زانن عين زانن فغران تحديد ناب نيكون ناب نيكون عين زانن عين زانن عين زانن عين زانن عين زانن فغران تحديد ناب نيكون ناب نيكون يا منتقاي وعزل عيب بحدي سنة حسان وديتهم أمثلتي أنجلت في أبنو حبيبو أميتنا وتيو كبرمبو نجزانا قبرقزو نجزانا قبرقزو نجزانا قبرقزو أميتنا وتيو كبرمبو مسمطنا راي هاريبو غلاي أقتدو أبلاي عين مسدد عين صلاتنا قدنا يونبر ما استزانينا دحدح مسوفرة درتنا كدفة دولنا بحبار حوخنا كدفة ولا باش بيزي فتت العبة تفاني والنخو حنت خيس لبي كم تحلو سنتنا يابا كان دي الفتحي أبنو حبيبي أميتنا وتخدمنا نجزانا قبرقزو عيني حسان عيني تتابعي عيننا نقيرو كتلمت متاي عيني تلمات كيرو قدما كونت مسمصانا سعيرنا صلا دلونا دلونتنا دلونت دلونتنا دلونت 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 ذهبنا هلاونت دلونتنا دلونت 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 ذهبنا هلاونت دلونتنا نديو ما كسبتنا ايو خبلنا نديو ايو كلنتنا وتروات تنكب وتروات دالو عدم كغوسكيس كاس ماسكا سالو وترو دلوات حدا مسرح كوينا سكرنا يو أمبار كمرات سكامتنا وترو لنا بكسكاس كبرتاتنا من غاز نقرنا زدلي ردلو قدنا زيات دالويو أخوانا زلو زيات دالويو كبرتاتنا زلو تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين أبسناتنا بطري أبسناتنا منبار دهر حساب نفسار بخارينا التكبار تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين تمالين لومن تمالين الوادينا عقلين قادرين سلام تخطاتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وتر تمنيتنا بحقنا نيو لمون كم وتروا العلا قداس النزل وتحستوتات حزنا لكم قريبنا لنا كسام موداتا نايزي مدب مسانا كتصنحوا بخبر نعدمكم لايك شير كومنت ناقبركم دما أتونا بلنا سلا تدخلوا تقبروا حجز دما نمسجد لو مارستي امقد زلوو بوليتيكاوي كتباوي كل عينتاوي مدقعتا بالعيرترا كم دما أتنا عنا كتكعز زفتن زلو أو وشتو زوردو زلو مدقعتا دما كان فتنينا بعلم درجاون نقطة باستنكف كان ركفتنينا سو مسانا كساب موداتا مسانا خصونحو بخبر نعدمكم let's start የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል كمتري ودلهم برهان جولا فيلد مارشال ويكا حلقة صاف نايتي سراويت نايا إثيوبيا كوينو نجزي حتى دامبر أبالات نايك بحري مخانا أي ترفني ويزبل زلو قال سبز زربازي نورمال نجهرا نوشتاوي دومستيك بوليتيكس نوشتاو بوليتيكا يوم كتقامولي زبلجن كم استراتيجيست تحز زربا مخانجن مستبهال يدلي now let's go أتي بخل جت عوي زجبر زلو متكعتي بتوم مرحتي تحت وريدو بتوم كادرتها زدفاع زلو كن فتنينا
ክልተ መንገዲ ግን ክንርዳእኩን ከላለና ዘረባ እዚ ከም ዘረባ ጥራይ ንውሰዶ ከ1890 በፊት ኤርትራ የሚባል ሀገር ከ1890 በፊት ኤርትራ የሚባል ሀገር የለም። ባረ ነጋሽ ነው የሚባለው። ኤርትራ ታዲያ እንዴት ሊባል ቻለ የሚለውን ስናይ የጣሊያን ፓርላማ ተሰብስቦ ከምዚ ትሪእዎ ዘለኹም እዚ ገለ ካብቶም ቲንክ ታንክ ዝብልዎ ወይ እውን ናይ ሓሳብቲ ነቲ ዲፕሎማሲ ብቋንቋ ዘረባ ዘሰጋግረሎም ዘሎ ነቶም ዲፕሎማት ናትና ይምህር ኣሎ ዝብልዎ እዩ። ካብኡ ተቐቢሎም ድማ እቶም ኣሽሓት ካድረታት ናቱ ነዚ ካርታ ናይ ኤርትራ እናቆረፅካ ዝተፈላለየ መንገዲ እናገበርካ ነቲ ሓሳብ ናይ ኢትዮጵያ ንምጥፋእ ዝግበር ዘሎ ስርሒት እዩ። እዚ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ቅድሚ 1890 ኤርትራ ዝበሃል ሃገር ኣይነበረን ይብል። ኣይሓፍር ኣይሓንኽ። ኢትዮጵያ ዝበሃል ሃገር ከነይሩ ዶ? ኢትዮጵያ ዝበሃል ሃገር ከነይሩ ዶ ኢሉ ዝሓቶ ሰብ የለን። መልሲ እውን የብሉን። ኢትዮጵያ ዝበሃል ሃገር ድሕሪ ኤርትራ ይቆይሙ። እዚ ናይ ሎሚ ኢትዮጵያ ዝበሃል ዘሎ ሃገር ድሒሩ እዩ ድሕሪ ኤርትራ ቆይሙ። ስለዚ ኢትዮጵያ ዝበሃል ሃገር ከነይሩ ዶ ንዝብሎ እዚ ሕጂ ዘለዋ ቅርፂ ናይ ኢትዮጵያ ድሕሪዩ ዝመፀ እዩ። ምናልባት ናይ ነገስታት ናይ ሽዋዶ ናይ ገለዶ እናበልካ ናይ ትግራይ ዶ ገለ ሃፀይ ዮሃንስ ብላብላ ክትብል ትኽእል ኢኻ። በዓል እዚ ኣይዶኖ ካበናይ መበቆሊ እቲ ደቡብ ናይ ኢትዮጵያ ዝበሃል ዘሎ እዚ ጋላዶ ላገለዶ ዝብሎ ጋላ ላንዲ ዝበሃል ነይሩ ቀደም ንሱ ንባዕሉ ኣካል ናይቲ ኢትዮጵያ ኮይኑ ይነበረን። ስለዚ ኢትዮጵያ ዝበሃል ከነይሩ ዶ ኢሉ ዝሓተ የለን። ኬንያ ዝበሃል ሃገር ከነይሩ ዶ? ሱዳን ዝበሃል ሃገር ከነይሩ ዶ? ጅቡቲ ዝበሃል ሃገር ከነይሩ ዶ? ነዚኦም ሰባት እዚኣቶም ኮሚሊ ቻሌንጅ ዝገብሮም የለን። ምክንያቱ ታሪኾም ብፅንፅዋይ ስለ ዝፀሓፍዎ እቲ ፅንፅዋይ ግን ሓደገኛ እዚኣ ኣነ ተደጋጋሚ ዘምፃእ ዘለኹ ብከምዚ እዩ። እዚ ፅንፅዋይ እዚ እንድሕር ደጋጊምካ ታሪክ እዩ ዝኸውን። ፈዲኹም ኣለኹም ኣፈ ታሪክ ዋላ ፅንፅዋይ ደጋጊምካ ብክኢላታት ዝመስሉ ዳቤስታ ዝገበሩ ባድላ ዝዓጠቑ ክራባታ ዝዓጠቑ ባድላ ዝተኸደኑ ሰባት ሽበት ደቆሉ ክዛረቦን ተጀሚሮም ሓቀኛ ታሪክ እዩ ዝመስል ነቲ ህዝቢ እሞ ከዓ ኣብ ናይቲ ሃገር ዝዓበየ ቴሌቭዥናትን ማዕከናትን ኣምፂኻ ቱት ከም ዝብሉ እንድሕር ጌርካዮም እዚ ንፅባሕ ንግሆ ዓብይ ሓደጋ ከውርድ ዝኽእል እዩ። ልዕሊ ኩሉ ድማ ነዚ ኣብ ሶሻል ሚድያ ይዘርእዎ ኣለዉ። ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ድማ ካብዚ ሓበሬታ እዚ ዝቕለብ ዘሎ ድሕሪ ዝተወሰነ ግዜ ኤርትራ ትበሃል ሃገር እንታይ እያ ንዝብሎም ነቲ ናይ ኢትዮጵያ ናራቲቭ ነቲ ናይ ኢትዮጵያ ኣጀንዳ ዝምልስ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ክህሉ እዩ። ሓንቲ ነገር ከረዳእኩም ኣብዚ እዚኣ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ሲሪየስሊ ክወስዳ ዘለዋ ድማ እዩ። ቅድሚ 20 ዓመት ንበሎ ቅድሚ 20 ዓመት ቅድሚ ጉግል ምምፁ መብዛሕትኡ ሰብ ብዛዕባ ዝኾነ ይኹን ሓበሬታ ኣብ ኢንሳይክሎፔድያ ኣብ ላይብረሪ ኣብ መፅሓፍ ይድውከስ ነይሩ እቲ ሓደ ነገር እንታይ ምዃኑ ንክፈልጥ። ኣብዚ ቅድሚ 10 ዓመት ድማ ዝኾነ ሓበሬታ ኣብ ጉግል ተኣቱ እሞ ኣብ ጉግል ድማ ኣነ ሕጂ ናይ ተልመደን ናይ ጉግል ወይ እውን ናይ ሰርች ይብለኩም ኣለኹም ብቁዕ ሰብ ኣብ ጉግል ኣትዩ ኣይናዩ ክረዲብል ዝእመን ዌብሳይት ኢሉ ሓበሬታ ርዩ ቨሪፋይ ይገብር ነይሩ። ሎሚ ዘሎ ጀነሬሽን ኣብ ቲክቶክ ኣትዩ ኣብ ቲክቶክ ዝመፀ ቪድዮ ከም ሓቂ ገይሩ ዝዛረብ ወለዶ ኢና በፂሕና ዘለና። ስለምንታይ እቲ ወለዶ ከምኡ ኮይኑ ኢሉ ዝዛረብ ኣሎ? ነኖ ከምኡ ዝበሃል የለን። ንስኻ ናትካ ሓበሬታ ኣብቲ ቲክቶክ መፅዩ ነቲ መንሰይ ክፀሉ ከም ዝኽእል ክትገብር ግዴታ ናይ ኤርትራዊ እዩ። እቲ መንሰይ ከይዱ መፅሓፍቲ ደየንብብ ገለ ከምኡ ዝብል የለን። ኣብ ሕብረተሰብ ከምኡ ዝበሃል የለን። ምስ ቴክኖሎጂ ምስ ዘሎ ነገራት ክትጓየለካ እቲ ሰብ ነቲ ናትካ ሓበሬታ ንክሰምዓሉ ዝኽእል መንገዲ ክትፈጥር ኣለካ። ቤክስቲ ኮይኑ ክፅሕፍ ኣለካ፣ ፌስቡክ ትኾነ ክፅሕፍ ኣለካ። መፅሓፍ እኮ ተፃሒፉ እኹል ኣይኮነን። እቲ መፅሓፍቲ ዘሎ ብቪድዮታት ከምዝሳቶም እዚ ኢንተርቪው ገይሩ ቆራሪፆም ምስቲ ኣጀንዳኦም ዝጥዕም ገይሮም ይዝርግሕዎ ኣለዉ። ነቲ ካልእ ቪድዮታት ድማ ከምኡ ናይ ምግባር ናይ ኤርትራውያን ፃዕሪ ከድልየና እዩ። ወይ ውሕዳት ኢና ግን ውሕዳት ጥራይ ኣይኮና ውሕዳትን ብርኩታትን ስለ ዝኾንና ነዚ ስራሕ እዚ ኣገዳሲ ስራሕ ጌርና ክንወስዶ ኣለና። ኮሎኔል አስተዳደር አቋቁሞ ከምጽዋም ወደ ላይ መጥተው አስመራ ላይ አስተዳደርና ርዕሰ ከተማውን አስመራ ላይ ሲያደርጉ ምን ስም እንስጠው ብለው ተነጋግረዋል። ፓርላማ ምን ስም እንስጠው? አንዱ ሳባ ነበር። እዚ ዘይሓፍር ሰብሲ ታሪክና ኤርትራ ክትንትን ከም ድሌቱ ክገብር ክእል እዩ። ተመሳሳሊ ዘረባ ነፍሲ ወከፍታ ቃል ጥቀመላ ዘሎ ናብ ኢትዮጵያ ተገምጢልካ ተመሳሳሊ እዩ። ኢትዮጵያ ኣብቲ ሰዓት እዚ ኤርትራ ሽም ረኺባ ደገለ ዝብሎ ዘሎ ኣቢሲንያ ዝበሃል ነይሩ። ኢትዮጵያ ዝብል ሽም ኣይነበሮን። ኣይሓፍርኒ ግን ሃገሩ ዘይቋፀር ንጉስ ምኒልክ ዝበሃል ነይሩ። ኣብቲ ሃገሩ ተርዲኦም ንሎም ፋሕብትን ዝኣተወ ሃገር እዩ ነይሩ። ስለዚ ክሳብ ዝቐረባ ሕጂ እውን ኢምፓየር ስቴት እዩ። ኣብቲ ውሽጢ ኢትዮጵያ ዝበሃል ብዙሓት ሃገራት ክኾና ዝደልያ ክልላት ዘለዎ ሃገር እዩ። ስለዚ ናቶም ድኽመትን ውድቀትን ብናይ ኤርትራ ናራቲቭ ፅንፅዋይ ከም ታሪክ ጌርካ ብምስራፅ ኤርትራ ዝበሃል ሓድሽ ሃገር ምዃኑ ልዕሊ 100 ዓመት እስከ ደሓን እቲ ቅድሚኡ ዝነበረ ባሕር ነጋስን ገለመለን ዝነበረ እስከ ረሳዕ ደሓን for the sake of argument ይብሉ ንስለመጎት ኢልና እስከ ሱና ንግደፎ ልዕሊ 100 ዓመት ታሪክ ዝገበረ ሃገር እንታይ ውለት ትብሎ ኣለኻ? ኣይ ትሕቶ ከምኡ ዝብለኸ የለን ድዩ? ሓደ ሃገር ልዕሊ 100 ዓመት ተኸይዱ ኸ ኣይ ኣኽለካ እንድዩ ዝብለ የለን ድዩ?
100 عام دحر غيرو تاي 100 دا 120 عام 130 عام زغبره تاريخ طراي دحر تقسالو so what is your problem بزعات غراتكو دبو السودان زبال كو 2011 يقيمو قدمكو تاريخو بمولو سوداني نيرو so what happened بزعبو دي ديسكاس دي غبر غوربيت دي كون دبو السودان جوبتي زبال هاغركو نيو سومالي لاند دي ولا نيو سوماليا دي ولا غليز بحال نيرو جوبتي زبل شمكو ابشن 970 دي غلملكو ايشم وصيو so why on earth بزعبنا ايرترا غداي تراي زفلاسفو ازي جينا يفدق بحري نبقى حرم مملاسنا يترفن زبل زنبره تطواويا ناب ايرترا زغنا زربا مخانو كنرداء كنكلالنا عقم سلو زي بلومبر اتو كونتات ግን كل ግዜ كغبروم زليو زارس زيا كملسه مخنياتو ابزي تحتو ابزي اسمعوا حنت زربالا سلامنتاي ابزي وانزي يغبرو سلازي يلو ይሄ ከባድ ነው አይ ቲንክ ጥያቄው በዚህ ወቅት መምጣት አለበት ወይ የሚለውን አይ ቲንክ ብዙ ሰዎች ሲያነሱ ተሰማለው ጥያቄው ኦኬ መቼ ነው መምጣት ያለበት the right time የሚባል ጊዜ መቼ ነው የሚለው ለሱ ብዙ መልስ ያላቸው አይመስለኝም ብዙዎቹ በዚህ ጊዜ መምጣት የለበትም የሚሉት አሁን ያለውን መንግስት ሌጂቲሜት አይደለም ከሚል መነሻ አንድ ሁለተኛ በሀገር ቤት ያለው የፖለቲካ መስቀልቅል ኢትዮጵያ ደካማ እንድትሆን ያደርጋታል በተለይ በወታደራዊ አቋም በሌሎችም ምክንያቶች ኢትዮጵያ ጠንካራ አቋም ላይ አይደለችም ከሚል ስጋት ነው እንታይ ዝብል ዘሎ እዚ ኢትዮጵያ አፍ ደገ ባሕሪ ይግባአ ዶ አይግባአን በመንገዲ ገለ ዝብል ሕቶ ኢትዮጵያውያን ስለምንታይ ይሓትዎ ወይ ወን ክሕተት አለው ወዲ ገለ መለ ናይ ኢትዮጵያውያን ዲስካሽን ወይ ስነመጎትኩም የለን ኢሉ ኢትዮጵያ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ይኹን ግዜ ርግኣትን ሓይልን ኣብ ዝረኸበትሉ ናፍ ደገ ባሕሪ ሕቶ ናይ ኤርትራ ክመጽዎ ምዃኖምን بحيل كجبروهم زلوني زجلت جن حجي أبي أحمد نزار السز بملعلو بزحت إثيوبيان وهيوم يمزلو ولا ون بسير ترى كس أجاك عزف التنزلو نمالتيو انتهي مالتي زي كرداكم تبوظ بالك بغلز بالك على كنريو أبي أحمد بزيانة بزيات رايبون كانوا مسجونة خمسة لنا يكنقركم زل كل زيانة أبي أحمد سلت رايكون زلني أبي أحمد إثيوبيا زبال هجر أبتزدخمة درجة أبزلو وجزية حتى بحري بدبلوماسي انت داي سليت دما بحيلي زبل ازراربا متقامو نيرترا كودقنا في دغ بحرن كملس داي كونه اثيوبيا حسابن حوارن كبتنلو اب تخل درجه خلو نزي حتو حدغنيا حتو بملعلو نسخ غبرز خلص الوادي كونه اتي كبير ترا يكون كابكال حالتات كمص زخل غبره ملسي اثيوبيا تبال كم حجر نخي تقصل زغبرا نطب سلا زخونه مزحات اثيوبياوያን نت حسابناتو صليوم داي كونسي جزية سلا أبدي كون جزية سلا دوم صوت حساب ما يبحكي حرق أنزل وهم يبلعلو سلازي بزوح إثيوبياوي نيرترا نناسنا نيرترا زي توحط له زخبر الناس مسل زلو جزية سلا دي تعمو سلا دي ترى دلت هجر عبدت مع جزية جن مركز يروح مزخولو يزجلت زخا ما إن نيرترا وزقمتو نجار مخان مفلات يدلي every إثيوبياو كما حسب الواي بلني أبتي إليت بفلاي نبارات كيلو قرب قبل خلو أبرسهم عجلة كفالنا يا أمرومي يا زلازيا ኤርትራና ሀገርያ ክንዲ ኤርትራና ጽነታ ዝኸፈለቶ ዋጋ የለና በለዝ ጀንጀነ መለዝ ዜናዊ ነይሩ ካውን ለዓሊ ነበር አሞዳታን ተጠዊው ንሱ ናብትና ይፍተገ ባሕሪ ተጠዊው ነታ አጀንዳ በኻሊ መንገድ መጀመሪያ በኃይል ንሱ ምስላት ምሳበየ ድማ ብኤርትራ በስትራቴጂካዊ ዕጽዋን እገዳን ክባን ጌርካ ነቲ ህዝባ ዘቂቁ ከም ዝኸይ ጌርካ ነቲ ሃገር ኣጥፊኻ ነቲ ኩሉ ኣፍደገ ባሕርናታ ንምውናን ዘንቀዶ ነይሩ አቢ አሕመድ ግን كمنا انتم كمنا يملس وي كمنا قالوا رقت سلازي بلا برسو اب ادغنيا غزي نت حلمناتو غاد غيرو اتحطو لومي نبير ترا خيدا افدغ بحر كركب زي كونه نسو ابتا كورسناتو يقصل لا يقصلني يتحطو زلو كريكم يدماناتا غداي ይሄ ስጋት እውነተኝነት አለው ውስጥ ከዛ በተረፈ ግን ጊዜው በዚህ ጊዜ ነው በዛ ጊዜ ነው የሚለው ይሄ ብዙ ሌሎች ምንድነው የሚባለው ብዙ ክራይቴሪያዎች ወይም ብዙ ታሳቢ የምታደርጋቸው ነገሮች አሉ ቀጠሮ ሰጥተህ የዛሬ 7 አመት ወይም የዛሬ 6 አመት አካባቢ ያደርገዋለሁ ብለ የምትገባበትም አይደለም because dynamics በጣም ብዙ እንትኖች አሉት እንታይ ዝብል ዘሎ ትሕቶ ማዓስ ተሓቶ ማዓስ ከዛ አጀንዳ ዝተልዕሎ ኣብ ከመይ ኩነታት ማዓስ ኣብ ክንደይ ዓመተ ምህረት ኣብ ክንደይ ዕለት ኢልካ ከተቆምጦ ትኽእል ኣይኮነን ዘይተርፍ ሕቶ ምዃኑ ድማ ይዛረብ
ሓደ ሰብ ዘይኮነ ብዙሓት ኪላታት ዝብልዎ ዘረባ እንተሎ ድማ ሕቶ ናይ ባሕሪ ኢትዮጵያ ንኤርትራ ከተቕስና ከም ዘይኮነት ስለዚ ኤርትራ እንታይ ዓይነት መፍትሒያ ክትገብር ዘለዋ ንከምዚ ዓይነት ንሓዋሩ ስጋት ክፈጥረላ ዝኽእል ኣብይ ኣሕመድ ይኹን ካድረታቱ ድማ ንሕና እንተዘይገበርናዮ ደቅና ክገብርዎ እዮም ዝብል ሓደገኛ ዝኾነ ፕሮፓጋንዳ ጥራይ ዘይኮነስ ብመንግስቲ ደረጃ ኣብ ቅድሚ ፓርላማ ዝፍክር ዘሎ መራሒ እንድሕር ኣሎ ኮይኑ እዚ ኤርትራ ብኸመይ ክትሪኦ ዘለዋ ኤርትራ ነዚ መፍትሒ እዚ ብኸመይ ክትፈትሖ ትኽእል ንዝብል መብዛሕቲ ናይ ኤርትራውያን እቲ መፍትሒ ኤርትራ ክትወስዶ ትኽእል ንግምቶ ኢና ኤርትራ ናፅነታ ክትረክብ ከላ ናይ 30 ዓመት ቃልሲ ምስ ገበረት እንታይ ጌራ ኢኻ ክትብል ዘለካ ንኤርትራ ሓራ ምስ ኣውፅአት በቃ ኣኽለና ይበሉን ስለምንታይ እንድሕር እቲ ደርጊ ዘይወዲቖማ ኣብ ኣዲስ ኣበባ ተገምጢሉ ኦርጋናይዝ ኮይኑ ሕብረ ሶቪየት ወዲቓ ኣለና ኣሜሪካ ከይዱ ለሚኒ ካብ ኣሜሪካ ሓገዝ ሒዙ ክመፅእ ምዃኑ ፈሊጦም ነይሮም ስለዚ ካብ ሱሩ ክብንቆስ ኣለዎ ኢሎም ካብ ሱሩ መንቂሶሞ ሕጂ እውን እንተኾነ ንኣቢ ካብ ሱሩ ምምንቃስ መልሲ ከም ዘይኮነ ፍሉጥ እዩ ስለዚ ሓንሳብ እናሓዋሩን እዚ ሕቶ እዚ ሕጂ ዘሎ መርሕነት ኣብ ኤርትራ ንኤርትራ ከም ሃገር ሌጋሲ ናቱ ውርሻ እቲ ሃገር ንሓዋሩ ክትቅፅል ደልያ ተኮይኑ ነዚ ፀገም እዚ መሰረታዊ መፍትሒ ኣብዛ ሕጂ ተፈጢራ ዘላ ኩነታት ድማ ባዕሉ ክውሕጠና ኢሉ ይፍክር ስለ ዘሎ ሓንሳብ እናሓዋሩ መፍትሒ ክገብሩላ ትፅቢት ናይ ብዙሓት ናይ ኤርትራውያን ንኣሽቱ ወለዶን ጠቕላላ ናይ ኤርትራውያን ክንብል ንኽእል ኣብይ ኣሕመድ ግን ክልተ ገይም እዩ ክፃወት ዝፍትን ዘሎ እቲ ሓደ ገይም ኣብ ደገ ባሕሪ ዝብል ብድሕሪት ዝድፋእ ንህዝቢ ድማ ኣብ ጎኒ ኣጀንድኡ ከሰልፎ ክፍትን ከሎ ካልኣይ ግን ተዛዓበየ መህደሚ እዩ ኣብዚ ስምዑ እዚ ሰብ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዘለዎ ንዕቃት ክንርኢ ክንፍትን ኢና መጀመርያ እስኪ እቲ ዘሎ ፀገም ኣብቲ ሃገር በዚያ እስከ ንጀምራ እቲ ኢትዮጵያውያን ሸር ዝገብርዎ ዘለዉ እዚ Dr. Brooke, a medical doctor in Ethiopia. I chose this path to serve, to heal, to protect life. But today, I'm struggling just to survive. Doctors in Ethiopia are being paid only $79 a month. We can't afford to live. We can't afford. ሕቶ ናይ ዶክተር ኣብ ኢትዮጵያ ኣስደማምና ኮነ ይድመጽ ዘሎ ኣብይ ኣሕመድ ከንታይ ልበሊስሎም ልስን ኣብዚ ኢትዮጵያ ኢኮኖሚ ችግር አለበት የእናንተን ደሞዝ በበቂ መክፈል አልቻለም ተገቢ አይደለም በተለይ ምሁራንን ስለ ምግባቸው ብቻ እንዲያስቡ ማድረግ ተገቢ አይደለም ሐኪሞች መኪና መንዳት ተራ ነገር ነው ሁለት ሶስት ሰው መንዳት እንዲችል አድርጉና በጋራ ተጠቀሙበት አንድ ቀን አንደኛው ጋር አንድ ቀን አንደኛው ጋር ካደረኮ ችግሩ ይፈታል ዋናው ግቢ በር ላይ ማቆም አለ የኢትዮጵያ ኢኮኖሚ ናይ እዚ ሰብ እዚ ብድዕዛ ቪድዮ እዚኣቶም ዶክተር እዮም ሼር ትገብርዋ ዘሎ ናይ ብሓቂ ዘገርም እዩ ኢትዮጵያ ቁጠባ ናታ ደሞዝ ናይ ዶክተር ወይ እውን ሰራሕተኛታት ናይ መንግስቲ ክውስኽ ኣይክእልኒ ኣብ ከምኡ ደረጃ የለናን እናበሎም ከሎ 1500 ድሮናት ተኻርዩ ቴክኒሻናት ተኻርዩ ናይ ሰዓታት ሸው ንክገብር ሚልዮናት ዶላር ዝኸፍል ዘሎ ሰብ بفلسم نتحجر زلو نتهزبز كأن مسرت عند حقوق نتحجر نزخونه سب رديت كجبر مريج زي بلو ويكا حساب زي بلو بلان زي بلو أجد سنتون زي الرأيو هذا جنيا مراح مخانو أمسكير الله إذا قد عايزي أبز سمعوا زبلو زلو بفلاي جوار نزل سبزي أبزيا وانزيا كبون كروي لتبقي سخم زلو معناته جنزب سينو كم زي كونه سبزي نايزي مفتحي أنتاي مخانو سمعوا زي ناس بولنا بروتيكان يسلو ቤተ መንግስቱና የተሰሩት ሪዞርቶች በሙሉ ወደ ፕራይቬት ሴክተር መዞር አለባቸው ወደ ሆቴሎች The state has no job no business in building resorts resort የኢንተርቴይንመንት አካል ነው የቱሪዝም አካል ነው ይሄን መስራት ያለበት ባለ ሀብቱ ኢኮኖሚ ነው መክፈል ይችላል በጣም አለ የለም ከተባለ ቤተ መንግስቱን መሸጥ ነው የ10 ቢሊዮን እየወጣበት ያለው ቤተ መንግስት ጫራታ አድርጎ ለሂልተን ለሸረተን አለ የለም ከተባለ ቤተ መንግስቱን መሸጥ ነው የ10 ቢሊዮን እየወጣበት ያለው ቤተ መንግስት ጫራታ አድርጎ ለሂልተን ለሸረተን So ጌታቸው ረዳ ከም እዚ ጀዋር መሐመድ ንአብይ አሕመድ ቆርቦቲ ዝቀልጦ ዘሎ ቤላ ገይሩ ዝጭፍጭፎ ዘሎ ንዑ ይኹን ነቶም ምስ ዘሎ ናይ ብልጽግና ፕሮስፐሪቲ ፓርቲ አባላት ኮሚ የለን ጭፍጨፋ ዝገብሮም ዘሎ ገንዘብ የብለይን ከመይ ገይሩ ይብል ሓደ ፕራይም ሚኒስተር ናይ 10 ቢሊዮን ፓላስ እናሰርሖ ከሎ ሕሉፍ ሓሊፍዎ ድማ በቲ ዘይርከብ ውሑድ ገንዘብ ናይ መንግስቲ ሪዞርት ሆቴላትን ናይ ቱሪዝም ቦታታትን ዝሰርሖ ዘሎ እዚ ገንዘብ ናይ መንግስቲ ኣከምዛ ዓይነት ቢዝነስ ከኣቱ ኣይግብኦን እዩ ምክንያቱ እሱ ናይቲ ፕራይቬት ሴክተር ክኸውን ዝግብኦ ስራሕ እዩ አብይ አሕመድ ዝገብሮ ዘሎ ናይ ብሓቂ ሓደገኛ እዩ ንሱ እንታይ ክገብር ይድፍትን ዘሎ የኣይ ብናቶ ተሓሳስባ ኣነ ክነግረኩም እዚ አብይ አሕመድ ምናልባት ነቲቱ ህዝቢ ኢትዮጵያ ኮሚሉ ዝገልጸሉ ይመስለኒ
ኢትዮጵያን ኤርላይንስ ናይ መንግስቲ ካምፓኒ እዩ ከምኡውን ኢትዮ ቴሌኮም ዝብል ሕጂ ድማ ንኩለና ብሓንቲ ገይሩ ናይ ኢትዮጵያ ሶቨሬን ፋንድ ዝበሃል ከምዚ ናይ ዱባይ ናይ ዩኤኢ ሶቨሬን ፋንድ ዝበሃል ናይ ስዑድያ ሃገራዊ ፋንድ ዝበሃል ናይ ቀጠር ከምኡ ዓብ ቢልዮናት ዘለዎ ገንዘብ እሞ በቲ ጭዋዳ ከም መራሒ ድሌቱ ክገብር ከም ዝኽእል ኣክት ክገብር ስለ ዝደሊ ዘሎ እዚ ሪዞርት ዝገብሮ ዘሎ ሆቴላት ዝገብሮ ዘሎ ገለ ካብ ቱሪዝምን ካብ ካልኦን ብዙሕ ዶላር ከምፃሉ ስለ ዝኽእል እቲ መንግስቲ ሓያል ባጀት ዘለዎ ከም ንጉስ ኣክት ንክገብር ዕድል ክቦ ዝኽእል ስለ ዝኾነ እዩ እንገስ ወት እዚ ዝርስዖ ዘሎ መዓት ህዝቢ ተጓሒፉ ዘለዎ ንመምሃራኑን ንደኳትሩን ብፍጹም ኣቓልቦ ክብ ዘይክል ዝርካቡ ገንዘብ ኣብ ናይ ፋንታዚ ፕሮጀክትስ ይብልዎም በቃ ነቲ ተራ ህዝቢ ከገልግል ዘይክእል ፕሮጀክትታት ኣብ ነዊሕ ግዜ ቀርቂርካ ኣብ ሓደ ግዜ ብዙሕ ፕሮጀክትታት ምግባር ዘይኮነ ኣብ ዓመት ሓንቲ ክልተ ቀርቂርካ እናገበርካ ነቲ መንግስቲ ኣታዊ ክገብረሉ ዝኽእል ክትብል ትኽእል ኢኻ ዘለዎ ገንዘብ ሞኻ ተለቂሕካ መፂኻ ንዝኩሉ እንድሕር ጌርካ እዚ ፕሮጀክትታት እዚ ምስቲ ናይ ፖለቲካዊ ቅልውላው ዘለዎ ሃገር ከምቲ ዝድለ ቱሪዝምን ገለ እንተደይስሒቡ ኣታዊ ስለ ዘይብሉ እንታይ ገብረካ ደኳትርካ ካልኦትካ መናባብሮም ይገድል ንሳቶም ድማ ኣንጻርካ ተንስኦም ነቲ መንግስቲ ኮላፕስ ክገብርዎ ይኽእሉ እዮም ስለዚ እንድሕር ገንዘብ የብለይን ዝብል ኣሎ ነዚ ሰሪሕዎ ዘሎ ፕሮጀክታት ብጨረታ ናብቶም ፕራይቬት ሴክተር ካምፓኒታት ከምኡውን ናብ ካልኦት ኢንቨስተርስ ክሸጡ ኣለዎ ንሱ ነቲ ገንዘብ ወሲዱ ድማ ንመምሃራንን ንሓካይምን ክኣልግ ክኽእል ኣሎ ምክንያቱ ሕቶ ናይ ሓካይም ነዚ ይመስል በረድ ልብ እንጠግናለን ብለን የኛ ልብ ከተሰበረ ቆየበት እኛ ስራውን እንስራላችሁ እናንተ ብዙ የሚያስቸግራችሁ ብዙ ፕራዮሪቲ አለ እኮ ሀገሪቷ ውስጥ እሱን ስሩ እናንተ እኛ የተሰበረ ልብ እንጠግናለን ብለን የኛ ልብ ከተሰበረ ቆየ እንታዮም ዝብሉ ዘለው ተም ሓካይምከ ማለት እዚ ረይዎቲ ለንቀነ ጉዶም መዓት እንዲድወፁ ዘሎ ናይ ኣፍሪቃ ዝሓየለ ቁጠባ ዘለና ኢና ኢሎም ክጀሃሩ ንሰምዖም ኢና ናይ ኣፍሪቃ ዝሓየለ ቁጠባ እንድሕር ኮንካ ደሞዝ ናይ ሰራሕተኛታትካ ድማ እቶም ህዝብኻ ድማ ከምኡ ኢልካ ክትፍክር ከለካ ፕሮፓጋንዳ ክሰምዑካ ከለው ምስቶም ንስኻ ካብኦም ንሕይል ኢና ትብሎም ዘለኻ ኣወዳዲሮም ድማ ደሞዝ ሃበና ክብሉካ ንቡር እዩ ንኣብነት ናብ ቀርኒ ኣፍሪቃ ዝሓየለ ቁጠባ ናይ ኢትዮጵያ ክበሃል ትሰሚዕ ኢኻ ዶክተር ኣብ ኬንያ $3,000 ወይ እውን 372,000 ብር ንወርሒ ዝኽፈል ወርሓዊ ደሞዝ እዚ ንኽትፈልጡ ማለት እዩ ኣብ ሳውት ኣፍሪካ $3,400 ይኽፈሉ ይብሉ ኣለው ኣብ ሞሮኮ 3,300 ኣብ ቦትስዋና 3,000 ኣብ ኬንያ 3,000 ብዶላር እዚ ብፀገብ የማን ዘሎ ብር ማለት እዩ ኣብ ናሚብያ 2,700 ሲቸልስ 2,600 ሊብያ 2,100 ኣብ ኢትዮጵያ ድማ $85 እዚ ብኩሉ ዓይነት መለክዒ ዘሕፍርን ውርደትን ናይ ኢትዮጵያ ብምባል እዮም ዝገልፅዎ ዘለው ኣብ ማንም ሃገር እውን ዘየለ ደረጃ መናብሮን ውርደትን ናይ ኢትዮጵያ እዩ ዝረአ ዘሎ እዚ ከዓ እንታይ ዝፈጥር ዘሎ ልብክ ሕማም ልብ ክፍውሰልካ ሕማም ካልእ ክፍውሰልካ ትደልዮ ዘለካ ዶክተር ባዕሉ ብድኽነትን ብደርቅን ዝነብር ተኮይኑ ንዑ ገዲፉ ኣብ ካልእ ሸቐጥ ክኸይድ ዝግደድ ትሕር ኮይኑ ኣብዚ ጀዋር ለንቀነ ነዚያ ክሳብ ቆርቦቱ ዝቕለጥ ንዓቢ ሃሪሞወላ ኣብዚ እውን ስምዕዎ ቤት ኪራይ አቃተኝ ዶክተር እኮ what are you talking about በማንም ሀገር እንዲህ አይነት ነገር አይቻላልም እኔ እንደ ይሄ ሀገራዊ ውርደት ነው it's a shame this is a national shame it's an embarrassment ብዝግና ውስጥ አምናችሁበት አብይ ወዳችሁ ያላችሁ ልጆች ካላችሁ it's good ቤት ኪራይ አቃተኝ ዶክተር እኮ what are you ታይ ዝብል ዘሎ ከመይ ጌርካ ሓደ ሓኪም ንሃገር ሙሉእ ዝውክል بفتصم بجزا خراي دشجر من عبروز خبدو كمي عينت عزقتي وريدا زلا زهجر ذكر دعنا يخلدو دكتور مالت درجة زبزحة زحشة دموزن من عبرون زلوا حبرة سب كنبل كلنا بيتوبيا جن نجزا خراي كحلف زي كل نخبدو كبلع زي كل نسدرو كتأور زي كل درجة ودي قزليو أمين كاب سبعين حمشون دولار سي ناب كل $100 كده انت ده يبوون ستيل وردتنيا منجست مخاني كنجر مهنياتو ኣብ ኣፍሪቃ ደረጃ ተመካሒ ቁጠባ ኣለኒ ናበለክ ዛረብ ድሕሪ ኮይኑ ከመይ ጌርካ ትዝለዓለ ደረጃ ትምህርቱ ዘለዎም ደኳትር ናትካ $85 ጥራይ ክትከፍሎም ትኽእል ቁርብሲ ኣስተያየት የለን ድዩ ፅርግያታት ምስ ናይ ዱባይ ዝወዳደር ፅርግያታት ትገብር ኣለኹ ብቴክኖሎጂ ክወዳደር እየ ናበልካ ከለኻ ከመይ ጌርካ ነቲ ቤዚክ ህዝቢ ናትካ ሰርቭ ክትገብሮ ዘይትኽእል ኣበይ ዘሎ እቲ ናይ ሎጂክ ቁርብሲ ንክትግምቶ ከቢድ እዩ ስለዚ እቶም ኢትዮጵያውያን ድማ በዚ መቃን ክሪእዎ ከለው
ቤላ ገይሮም እዮም ዝጭፍጭፍዎ ዘለዉ ንዓቢ ንሱ ዘመሓድራ ዘሎ ሃገር ኣብ ሰማይ ዘላ ኣብ ህውተታ ዘላ ሃገር ናይ ቢልዮናት ዶላራት ቤተ መንግስቲ ሃኒፁ ዝለዓለ ላጀሪ ዘለዎ መጋየፂታት ገይሩ ኮንፈረንሳት ይገብር ኣሎ 99.9% ህዝቢ ድማ ብፍጹም ነቲ እሱ ዝገብሮ ዘሎ ፀጋታት እንጆይ ክገብሮ ይክእልኒ ምክንያቱ ዶክተር እንድሕሪ ክጥዕሞ ዘይክእል ኣብ ሓደ ሃገር ካልእ ህዝቢ ካብ ሓደ ክሳብ መወዳእታ ዘሎ ፅቡቅ ክህሉ ክእል ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ምክንያቱ ዶክተር ማለት ዝበልዑ ተምሃሮ ዝነፍዑ ተምሃሮ ዝበለፀ ኣካል ናይ ሕብረተሰብ ዝበሃል ምዃኑን እቲ ካልእ ሰብ ዳ እንታይ ዓይነት መነባብሮ ህልዎ ኣይ ቲንክ ለንቀነ ጀዋር ብዙሕ ይበፅሕ ዘሎ ናይ መወዳእታ በዚያ ጌርና ንሰግር ኢና ነገር ከበረሃ ከቆላማ አካባቢ ነው የመጣሁት ኖኒው የከተማ ነዋሪ በተለይ ደግሞ ከሁሉም በላይ የተማረው አካል ምግብና መኖሪያ አጥቶ ሲያለቅስ በህይወት ያየው ለመጀመሪያ ጊዜ ነው በማንም ሀገር በነገራችን ላይ እኔ ብዙ ሀገር ሄጃለሁ ከመቶ ምናምን በላይ ሀገር ሄጃለሁ ከአጭር እስከ ረጅም ጊዜ ቆይቼበት ታዘብያለሁ ከኛ ሀገር የባሰ ደሃ የሆኑ ሀገሮች ውስጥ ሜጃ አይቼዋለሁ ሐኪም ዲስቲቲዩት ሆኖ ለዳቦና ለመኖሪያ ለልብስ ሲያለቅስ አላየሁም ሪሌቲቭሊ በማንኛውም ማህበረሰብ ሰንታይ ድብል ደሎ ጌታቸው እዚ ጀዋር መሐመድ ሐቂ ድማ ኣብዚያ ስነ መጎት እዚያ ኣብዝሓት ሰባት ምስ ሪሌትድ ክኾኑ ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ ምክንያቱ ኣብ ኣብዝሓት ሃገራት ዘይረ ኣለኹ ሓኪም ናይ ሓንቲ ሃገር ዶክተር ናይ ሓንቲ ሃገር መግብን መስተ ብመግቢ ዝጭነቕ ብክዳን ዝጭነቕ ብገዛ ክራይ ዝጭነቕ ኣብ ኢትዮጵያ ጥራይ ዘሎ ኢሉ ኣብ ዝኾነ ይኹን ድኻ ይኹን ሃገር ሃብታም ይኹን ዶክተር ማለት ዝሓሸ መነባብሮ ዘለዎ ሕብረተሰብ እዩ ስለዚ ዶክተር ናትካ ኣብ ከምዚ ዓይነት ዓዘቕትን ሽግርን ድሕሪ ወዲቑ እቲ ሃገር ባይ ዴፊኒሽን ኣብ ዝገደደ ዓዘቕትን መስገደልን ወዲቓ ከም ዘላ እዩ ዝንገር እናበለ እዩ ዝገልጽ ዘሎ ንኣብይ ኣሕመድ ግን ኣይንታዩን እዚ ጥርቅም ዝብሎ ሰብ ከም ዘይኮነ ምግንዛብ የድሊ ብኩሉ ክንሪኦ ከለና ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዝኸዶ ዘሎ ኣካይዳ መጀመርያ ንርእሱ ኣብ ሓደጋ ከም ዘሎ ይፈልጥ እዩ እዛ ጀዋር መሐመድ ዝደፍኣ ዘሎ ነጥቢ ድማ ካብቲ ናይ ፖለቲካዊ ቀውሲ ኣብቲ ሃገር ዘሎ ኣብ ኣምሓራ ዝግበር ዘሎ ኣብ ኦሮሚያ ዝግበር ዘሎ ኣብ ጋምቤላ ዝግበር ዘሎ ኣብ ካልእ ክፋለት ኣብ ክልል ሶማል ኣብ ዓፋር ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ኩሉ ትሕንፍሽፍሽ እሱ ነፍሱ ዝኻለ እሱ ክበት ዘለዎ እንድዩ እዚኣ ነጥቢ እዚኣ ግን ንነፍሲ ወከፍ ኣካል ናይቲ ሕብረተሰብ ትትንክፍ ስለ ዝኾነት ብዙሓት ሕክምናታት ጥራይ ደኳትር ተሪፎም ኣለው ነዛ ቪድዮ እናቀረብኩ ከለኹ ኣብ ኤክስ ሓደ ዝረኣኽዎ ሰላማዊ ሰልፊ ይግበር ከም ዘሎን እቲ ሰላማዊ ሰልፊ ድማ ካብ ጥቁር ኣንበሳ ዝብልዎ ሆስፒታል ቶም ሰራሕተኛታት ንኣድማ ኢሎም ስለ ዝጠፉ እቲ ህዝቢ እንታይ ኮይኑ ኣሎ ድሕሪትዮም ሰራሕተኛታት ንኣድማ ኢሎም ከይዶም እቲ ህዝቢ ክሕከም ዝግባቡ እቲ ቃንዛን ስቃይን ስለ ዝገደዶ እንታይ ይገብር ኣሎ ሰላማዊ ሰልፊ ድማ እቲ ህዝቢ ጀሚሩ ኣሎ ምክንያቱ ሕክምና ቃንዛ ዘለዎ ሰብ ሕሙም ችግር ዘለዎ ሰብ ናብ ሕክምና መስከረ እቶም ሓካይም ዘየለዉ እንድሕሪ ኮይኖም እቶም ሓካይም ተዘየለዉ እቲ ህዝቢ እንታይ ክኾን እዩ ስቃዩ ክገድድ እዩ መናብሮ ኣሎ ሽግር ኣሎ ናይ ቁጠባ ፀገም ኣለዎ እቲ ህዝቢ እውን ስለዚ ዲስ ቶፒክ እዚኣ ፀገም እዚኣ ንዓቢ ሓፊላ ተፈንጂራ ክትኣልዮ ወይ እውን ገለ ነገር ዓብ ዳመጅ ክትፈጥረሉ ትኽእል ነጥቢ ምዃና ብብዙሓት ኪላታት ዝንገር ዘሎ ነጥቢ እዩ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ብቐረባ ክንከታተሎ ኢና ቢካዝ ዚስ ሃዝ significance ዓብይ ኣገዳስነት ዘለዎ ነጥቢ ምዃኑ ምግንዛብ ከድሊ እዩ እዚ ነጥብታት እዚ ፓራለል እናኸዶ ከሎ ብደረጃ ዓለም እንታይ ይካየድ ኣሎ እስከ ንእሽተይ ኣብ ግሎባል ኒውስ ካ ሽፍት ክንገብር ምክንያቱ ናይ ዓለምና ነገር ካ ምክትታል ስለ ዘድሊ እዚ ንሪኦ ዘለና ናይ ኤውሮጳ ሕብረትን ናይ ኣሜሪካን ዲፕሎማትስ ኣብ ጥልያን ብዕድመ ናይ ጆርጅያ ሜሎኒ ክልቲኦም ወገናት ንክራኸቡ ጌራ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ እዚ ኸ እንታይ ኢና ንርኢ ዘለና ጆርጅያ ሜሎኒ ማእከላይ ሸምጋሊት ወይ እውን ንክልቲኡ ወገናት ኣብ ሓደ ቦታ ከተምፅእ ትኽእል ኣገዳሲት ፖለቲካዊት ሸምጋሊት ኮይና ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ንእሽተይ ክንሰምዓ እንታይ ትብል ከም ዘላ ሽዑ ከነተሓዘ ኢና እዚ እንታይ ትርጉም ኣለዎ Here, first of all, thank you for having accepted my invitation. When I came to Washington, I was proposing President Trump a meeting between the EU and the US, and I'm proud that after 1 month, there is this initial meeting in which we can sit down and share our points of view, trying to go on. We know how important is the relation between the EU and the US.
أبزن رياض لنا مختل بريزنتنا أمريكا جيدي فانس زمرحو لؤخ كما دما منيستر قدات وصاينا أمريكا ماركو روبيو زلوه درجة highest level delegation ناي أمريكا مالتيو برقص دونالد ترامب كما تزقبوني يرقن دونالد ترامب حقرات عرب سلزغني كال بيزنس علو مالتيو كم رياض لنا جورجيا ميلوني اب امريكا خيدام دونالد ترامب بصراحه بتلو انت كتقبر مخانا نجيرا نيرا امونغ يوروبان امريكا نزلو جاب نسا كتقراربهم دتي زلو حواف نمعتاو ابي ابركتو كتقبر ويون صلوا كلوا كم زغل تنجر نيرا شعوب زغبرتو صراح دما درو تي ابلو خنا امريكا مسناي حبرت اوروبا كوميشن بريزيدنت اورسولا فاندر لاين ابت اولا كوف كتبلم كيلالا just imagine this ناي اوروبا كوميشن بريزيدنت دحري almost كلتا ورحدي ولا دحر ثلاثة ورحن قلد حساب حجي مسنا أمريكا مراحي كراغو بأي كالون أوروبا كسع كندي أبناي دونالد ترامب priority ويون قدامنتات كم زي اللي بزي خات فلت كوميشن ناي أوروبا حبرت حساب حجي مسنا أمريكا مراحي أي تراغبنا له كراغب عدل أي رغبان باي ذا واي تا بريزنت ناي كوميشن ترايدي كونسي تحتياج لا تا ناي فورين بوليس حلافيتا كايا كلاس تبهل نا أمريكا خيدا نتي منيستر قدات وصاينا أمريكا مزنا كترخ بيلا مسكدت أبتلاس مينيت نتقو صارا كانسل كم زقبرون كرغبا 5 دلين سلازي أوروبا ناي بحق دبلوماتيكالي تقوحيفهم كم زلو بزي خات فلت جن نتي زلو مقحاف ناشفا فنكا نكتا مسل تفتن مالتيو سو كم زن ريزلنا جورجيا ميلوني أمونغ أمريكان أوروبا نزلو جاب ويون بكو تفتيرو زلو نمتصباب تقبرو زلات عينا نرزلنا إذن نجورجيا ميلوني أبي كم قلة كم لما نهاجر تليان يعلى قد سنزلوي هذا أبرومايز جبر زلتي ركب نورمال زركب زي أبراس لسيك جبر زقبو سلزي تليان ناي بوليتيكال سنتر ناي أوروبا ناخونة خيدا لا جورجيا ميلوني دما إذن ناي دونالد ترامب كم زلوان قربتها بدونالد ترامب سلزلوا ناتا بوليتيكاوي أجنداتات أم قدام بأمريكا دقف كتركب كم تغلن زلوا تقبلنتن تسمعنتن العليو سلزي ኤርትራ ነዚ ጉዳይ ዝያዳ ክደፍዓሉ ተስፋ ንገብር ኣብ ኤርትራ ዘለዋ እገዳ ንምልዓል ብመንገዲ ጥልያን ከምኡውን መንገዲ ስዑድያ ዓብ ስራሕ ክስራሕ ይግብኦ ምክንያቱ ይግብኦ ናተይ ሓሳብ እየ ዝብ ዘለኹ ስለምንታይ ከምኡ ዝብል ዘለኹ ንኣሜሪካ ከይድካ ክፅሎም ኣይትኽእልን ኢኻ ትሪጋ ኣብ ዋሽንግተን ዘሎ ንበይኒ እዩ ኣብ ጥልያን ከይድካ ከምኡውን ኣብ ስዑድያ ከይድካ ግን ዝያዳ ክሰርሕ ትኽእል ድፊት ክትገብር ትኽእል በኣታቶም ጌርካ ድማ نساتهم إنفست خبرنا بإيرترا خمسو ربحاتات ناتهم انتصاري كلام نساتهم من تربحهم كبلو نتي قراب لإيرترا زلو نكل عالك تجبر تخلي خاص لذي I really hope إيرترا بزغ ربان السعودية فلو يلوخ كسدد ناس قد عايزي سديدات تهلو يا تسرع تهلو تخونيا جن برقص أبتليانن أمريكان زجبر دبلوماسيا وزعري عبي دفيت كجبر للو نمود أتا دفيت ناتنا دما نتي أنا أمريكا أجران ملعال لأوروبا عبرت أجران ملعال بمنجد تليانن بمنجد السعودية ترى كويني راينا أنا منجد جبتي ونحجازي معناته جبتي أبي أوروبا ونعب تقبلنا تلزلوا سلزي إيرترا نتي أجران نملاي كجبر زخل سعري عاب سرح زليو بتدقق جامي مع عصام كحح زليو كناتات مثلني مالت أجران إيرترا كسعمدي حسياكم زلوا نرداس لزخنا عسكر نسمع يوم. US for a strong West. For our civilization, also for our economic relations that worth 30% of the world exchange. And so I hope that this meeting can be a new beginning, let's say like that. And I was also saying that there are some topics which are competence of the Commission. So the role of Italy is mainly the role of trying to help a dialogue, which I think is very important, frank, open, but knowing how important we are for each other. ስለዚህ እንታይ ትብል ዘላ ኤውሮጳ ሕብረትን ኣሜሪካን ብዙሕ ዘተኣሳስር ዘለዎም ንስለ ቁጠባና ንስለ ዝምድናና ንስለ ስልጣንናትና ንምዕቃብ ክልቲኦም ወገናት ብሓደ ክሰርሑ ክኽእሉ ኣለዎም ኣነ ከም መራሒት ናይ ሓንቲ ሃገር ኤውሮጳ ናተይ ስልጣን ንክልቲኦም ኣራኺበ ነቲ ኩነታት ንምፍታሕ ባይታ ንምፍጣር እምበር እቲ ናተይ ስልጣን ነቲ ሽግር ምስ ኤውሮጳ ሕብረት ኣብ ምፍታሕ ናተይ ስልጣንን ናተይ ደረጃ ኣይኮነን ኣነ ግን መንጎኛ ኮይነ ንክልቲኡ ወገናት ኣራኺበ ነቲ ዘሎ ጋፕ ኣብ ምፅባብ ዓብ ግደ ክፃወት እየ ብወገን ኤውሮጳ ኮሚሽን ናይ ኤውሮጳ ሕብረት ጥልያን ጆርጅ ሜሎኒ ታኡንኮ ተስፋ ናቶም ምሳኒ ኣሜሪካ እዝኒ ናይ ኣሜሪካን ኣካይዳ ናይ ኣሜሪካን ንምፅላው ኣብ ጆርጅ ሜሎኒ ተፀጊዓ ክትከይድ ምዃና እዛ ፕሬዚደንት ናይቲ ኮሚሽን ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ዝግለፅ ዘሎ ስለዚ ጆርጅ ሜሎኒ ልዑል ፅልዋ እዩ ዘለዋ ብራስልስ ኣብ ዝዋን እዚ ሓደ ጆርጅ ሜሎኒ ኣብ ጥልያን
ኣብ ሙሉእ ኤውሮጳ ካብ ዘሎ ፖለቲከኛታት ብህዝቢ ተቐባልነት ዘለዋን ደገፍ ዘለዋን እያ ምክንያቱ የማናይ ክንፊ ስለ ዝኾነት ካልኣይ ድማ ኣብ ኣሜሪካ ክብሪ ዘለዋን ተቐባልነት ዘለዋን ድማ ንሳ እያ ስለዚ እነዚህ ነገራት ኣብ ግምት ብምታው እቲ ኣይኮነን ንሕና ብመንገዲ ጆርጅ ሜሎኒ ገዳ ንመልዓል ክንፀር ኣለና ኣይኮነሲ ኮሚሽን ናይቲ ኤውሮጳ ሕብረት እውን ብመንገዲ ጆርጅ ሜሎኒ ገይሩ ናብ ኣሜሪካ ድሌታቱ ከስምር ዝፍትን ዘሎ ዛብ ጥልያን ዝግበር ዘሎ ድማ ኤግዛክት ልኾም እዩ ኣብ ፖለቲካ ድማ ሓደ ሰብ መራሕና ሓንቲ ሃገር ምሳኻ ፅቡቅ ዝምድና እንተዘይብሉ በቲ ንሱ ዝፈትዎ ጌርካ ናትካ ረብሓ ንቅድሚት ንኸተምፅእ ዝግበር ፃዕሪ ንቡር ዝኾነ ኣካይዳ እዩ ስለዚ ዝያዳ ፃዕሪ ብመንገዲ ጥልያን ክግበር ድፊት ክግበር ተስፋ ንገብር ድሓንስ ከቲ ኣሜሪካ Vice President Up here. Vice President, please. Great, thank you, Prime Minister Meloni, who's become a good friend of mine, and I know I speak for the President when I say we're both big fans of yours and, of course, of Italy. The people of Italy have been most gracious, especially today, which was a beautiful ceremony, and all credit goes to the Vatican, but, of course, your government for making it possible for so many foreign leaders to come in and celebrate Pope Leo's inaugural Mass. Of course, an American Pope. The United States is very proud of him, very thrilled with him, and certainly our prayers go with him as he starts this very important work. እንታይ ዝብል ዘሎ ጥልያን ኣብ መና ኣገዳሲት ሃገር ጥራይ ደይኮነሲ ጆርጅ ሜሎኒ ከም ትፈልጥዮ ንስኺ ኣነ ይኹን ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናትኪ ቲፌዞ ኢና ናትኪ ደገፍቲ ኢና ናትኪ ፋንስ ኢና ስለዚ ነዚ ዝተገበረልና ዕድመ ድማ ልዑል ኣኽብሮት ኣለና ጎኒ ጎኑ ናይቲ ቫቲካን ሓድሽ ጳጳስ ኮይኑ ዘሎ ናቱ ፍሉይ ኣጋጣሚ እውን ኣብኡ ክንሳተፍ ብምኽኣልና ኣሜሪካ ብምዃኑ ድማ ድርብ ሓጎስ ንዓና ዝስማዓና እዩ ናበለ ንባዕሉቲ ጄዲ ፋንስ ካቶሊክ ስለ ዝኾነ ነቲ ነገራት እውን ኩሉ ኣተሓሒዞም እዮም ዝርእይዎ I'm looking forward to this conversation. I think one of the things that Prime Minister Meloni has offered to do, and of course the President and I are excited to accept, is really to be a bridge builder, I think, in some ways, between Europe and the United States. I've said repeatedly that I think Europe is an important ally of the United States. The individual countries within Europe are important allies of the United States. But of course we have some disagreements, as friends sometimes do, on issues like trade. And we also have many agreements and many things that we can work on. سنتاي بلالو تراني برايم مينستر جورج ميلوني دمال علا قدا سنة اللو مخنياتو أمونغونان أمونغو أمريكان أوروبا حبرتين بينتو خين كترخ بالناس اللي زلقي أوروبا حبرت كم بزح حاجات عم زبلكو أحد عقد تاسي محزان مشاركتنا أمريكايو كم محزود كل زيادة ما محزود أب كل نتبير رادو مالتها يكونن زين رادو نتبتات لنا سلزين نوعو ديسكاس نخنقبر كم زعينت عدل بمفتاركي بتعمي صبغ تبقسوي نابله اب نقدي يكون افكال زين سما مع النجرات لنا جن نعود مع كفيلنا هنا نزاربلو زلنا بز السمع زربايت زارب together and I'm looking forward to this conversation so I appreciate Prime Minister Meloni's hospitality. I appreciate Commissioner von der Leyen being here and being willing to engage in this conversation. I think we'll have a great conversation and hopefully will be the beginning of some long-term trade negotiations and some long-term trade advantages between both Europe and the United States. Yes, first of all, thank you very much, dear Georgia, for your hospitality, for having received us here today, for enabling this trilateral, so a wonderful day in the Vatican. Thank you very much for that. And Vice President, it's good to see you. كم تريو دلو كم بخال وجن تا ناي أوروبا حبرت كوميشن بريزنت أورسولا فان دير لاين ون تعدل جورجيا ميلوني زكبرتو نامس كانت نزع عدل زي بمخفاتا مس أمريكا لما كترخبوا بمخالهم تعدل أزيا قداسين تتبقسو أزيا قداس مخانية تقلد relationship in the world with more than 1.5 بحفشة كم نريو دلنا زي نايكلت يوم وجنات زجبر زلو ركب العلا قداسنا زلو مخانون نساون بوجنوتي نقدي يكون ركبنا أمريكان أوروبان العلا قداسنا زلون عبي شركة كم زخنن نايت ليانا سواس علماء العلا قداسنا كم زلو يمزقل زلو سلازت ليان حدا جورجيا ميلوني ما بفلوي حدا قداسي إيو فتي ما خمسة لان أمونغو زيم كلتيم حيلتات ማእከላይ ቦታ ዝሓዘትን ንኽልቲኦም ወገናት ኣብ ምፅላው ዓብ ተራ ዘለዋ ምዃኑ ተገንዚብና ኤርትራ ነዚ ዕድል እዚ ዝያዳ ክደፍኣሉ ትምኒትና እዩ ተስፋ ኣይገብርዎን እዮም ኣይፈልጥዎን እዮም ኣይኮነን ግን ንህዝቢ ስለ ዝሕብር ዘለኹ ሓደ ዓብይ ኣገዳሲ ፍፃመ ክኸውን ከም ዝኽእል ነዚ ጥልያን ድማ ዓብ ተራ ክፃወት ከም ትኽእል ተስፋ ንገብር ተስፋ ስለ ዝኾነ ሓንቲ ቪድዮ ክበኩም እየ ኣብ ካልእ ዓለም ዘለኹም ከገድሸኩም ስለ ዝኽእል ዛ ሓበሬታ Americans are not making enough money to afford the basic costs of living. A new report found a quote, minimal quality of life is out of reach for the bottom 60% of American households. حديث مصلحتي كم زرقاقصو زلو ولا تزتحتي عينتنا هيوت اب امريكا نسوسا برسنتنا حزب امريكا لعلى عقمو وصاي كم زخونه سوسا ميتاوت حزب امريكا ات مينيمم كواليتي اوف لايف ون
افورد خبر وي ونعون كركب كم زي كل زلو نتزتحت درجانا هيوتون باجت ناتو نابو خبصو حكم زي كل زلو حدش مصنعتي كم زغلصي زنجر زلو زدما اب امريكا حزب امريكا انا نزارب زلنا اب ديق زبلق لولاو لك كمزي اب اثيوبيا نريو زلنا حبتامات كم دليتهم نتهاجرنا اديس ابان انجوي قبرو زغلو 95 حزب ግን بفصم نده تزغبر زلو بروجكتات كتقملو زي كل اب امريكا دما 600 نايت هاجر نتو زلو صغاتات نايت هاجر كرخبو عقمي يبلون اتعوي يبلون نعز متن اذا خراين نايت عنا كفليت انشورانسن قال لعل سلز ديبه دموز نايت سب او غزا خراين ام مقبل اب انشورانس نايت عنا تراي سلز ودا مينيمم كواليتي اوف لايف كم زلون من عبر دما ناخبه خيت كلو حدا civilization مودا ناتو زي نغرات زينا باسم زخير يوم زبلو كيلاتات مصلحتنا تاريخ زغبرو. This analysis considers whether people can afford food and shelter, and it also looks at the affordability of technology tools for work and education, as well as health and childcare. For more on the economy, we're joined now by Claire Jones. She's a US economics editor for the Financial Times. Claire, Washington saying the Fed is prepping for a new economic environment with. The Fed chair was making these remarks at what the Fed called, and we've seen the impact the recent bouts of inflation have had on the cost of living for the average American in the early stages of the pandemic. So these could be the early signs of a weakening economy, and no one wants to be in the position. كم نريد لنا التكونات كميلو ناتغلا تغيري خيط كم زلون أمريكا دما أبغداسي نطبي كم زلا يمزنو غرزلو سلازي إذا حبريتا زي من نفس وقف إيرتراوي أب أمريكا زلو بحجنا أب أمريكا خين إذا حسب زلو دما أمنا البات العلا قداسنة كلوا كم زغل تجنزيبنا أكايدانا كنتاتنا استخاخيلنا كنري تسفان قبر كابتي ناي علم زينا وسيلنا أنا نبزوبانا قرب كنبل كلنا كنريو زلنا كلتنت بتهدما كنري የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር መለስ ዜናዊ ግብጾች የሚከተሉት ስልት ማስፈራራት በመሆኑ ከኛ የሚጠበቀው ነገር አለመፍራት ብቻ ነው ብለው ነበርም። የግብጽ ስትራቴጂ ትልቅ ወታደር አስቀምጦ ማስፈራራት ነው። አባይ ላይ ምንም አይነት ስራ እንዳይሰራ ማድረግ የሁል ጊዜ ስልታቸው ነበርም። ይህ ደግሞ ዛሬም ቀጥሏል። ግብጽ ከኢትዮጵያ ጎረቤቶች ጋር أمانغو إثيوبيان جبتن زكاية زلو وطري قصالي نارسني خيط كم زلون بزحات غلا إثيوبيان أكتيفيستس كم زبلو ودما جبتي أوبشنز كم زي بلان دارجا كل التعديلات إثيوبيا بزعباتنا جرد ويونتي أباي قد بزبال زلو بزعبوني إثيوبيا خد قبر الله تخل سلوى كاب جزينا نقول قلي خيط كم زلو يمزنا غرزلو بقمت علو جبتي أوبشن زي بالله أمارات زي بالله أنا هونت كد كيت كلا أنتي مالتيو نزاربلو زلنا حتونا مايو ماي دما هيوتيو نيل دما نغبصاويان هيوتيو سلازي اندحري زخون يغنا امارات زي بلوم انتي غبرخ فتنيم كل عينات مسارح كتقمو خفتنيم زخا اب اثيوبيا زلو بوليتيكاو قلولاو اتزبلصن تزمچن مدرخناتو مخانو مغنزاب يدلي اب جوبت زغبر زلو سودان كاب قدما بيدوميا بسيرترا زلو مركب اب جمت بمتاو هو حد زخلو زلو فانو زخونو زلو شنز قبرو زلو كل زي كم ما زناي دكاتره حجي كلا كله جبت نزي اتزمچ مدرخينا وشتاو متتتاو نخد قبر يس نبعلهم جبسي اب جبسي اي مچو من الله كونتاتهم قليل ايكونن زلو جن كمزا عينت حقاف كفتر خلو امارات زي بالله حجر كل جزء انت تقبر نت كونتات زلا على كتقوملو خم تخل اثيوبيا دما نساتهم اب جرد اتي هيوت ناينيل ኢትዮጵያን ግብጻውያን አዚ ከም ዘገድሶም ይፈልጥዮም ግን ኢትዮጵያ ክንጸልዋ አይንخلينا ዝኾነ ይኹን አማራጭ የብሎምን ኣብ ዝብሉሉ ዘለው ደረጃ ግብጺ አማራጭታት ወላውን ትሕመቅ አማራጭታት ከተቀም ከም ትኽል ውጽኢትናቱ ምስ ጅቡቲ ዝገበረቶ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ምስ ሱዳን ክትገብሮ ትኽል እቲ ዝርአ ክኸውን ከሎ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ድማ እቲ ዘይርአ ክፋልናቱ ከም ምዃኑ መጠን እዚ እውን ልዑል ኣገዳስነት ዘለዎ ሓንቲ ጽብቕቲ ጽሕፍቲ ወጽያ ዝረኣኽዋ ድማ ከርእየኩም ኣብዚ ሓደ ዓብዱልወሃብ شيخ عبد الصمد بال نبي حكي أبي مهور سومالاوي كينياوي كمان مثلاً كينياوي سومالاوي هيكون أبي تراون أبتناي أبتفل عليه كونفرنسات زساتة فيو انتهي صحيح نيرو هذا التايني بعبا إمارات زجبرون تي إمارات بهال خطولو زلو بوليسين بحثر زبالة صحيح نيرو حنتنيشتي هاجر كمي مخاناون بلاك بوكس مالتي أما تزاون مسير زخونة هاجر managed to capture the Horn of Africa نتي كبابينا كمون ساحل and the Red Sea region كمي جرا خط قاص أركي إلى خمزلا
كردانا من تاني له حنت صحيف السدما through a calculated mix of economic dominance, military presence, ideological, empowering specific business people, social media influencers, research institutions or think tanks, religious influence, and manipulation of local politics. لذي بتتبب إمارات تقوم لزلا بستفل عليه من قد يكريو فتينو. لذي نيشتي هاجر زغلت الواب كبابينا كندوت هدروا عقم زي بلوه يجلسي كما يجرب بس يهون دحريلنا. حدا نتبت رايك تريو زي بالكعب بفزع نتبتاتي يبلو. حدا قطبا دومينيانس بقطبا دومينيان تخينو مي مصافت بوتا نابنت إثيوبيا كومبليتلي دومينيت جيرو مالو بقطبا بزح نجر انفست جيرو مالو نعبي بزح لك يحملو هذا شيء قال انتالو ميليتري بريزنس وتهدراوي متتتاو بوتهدراو بدرونات بتكنولوجي متتتاو يقبرو نا إثيوبيا قدفو اب حميت ديو اب ليبيا ديو اب بونتلاند ديو اب سومالي لاند تاريخ هايغ بقليلو يزر داكازي إذا كنت تسب كريوز غليو ايديولوجيكال كابسنا حسب قطبا منشي بيتنا قطبا كم زخونه حساسبا بمتتتاو مالتي empowering specific business people نقله ناي بيزنس سبات دما نعتاتهم بستفل عليه من قدي قولي حوم كم زرايون ناي امارات ناي دبي ناي قله صبو نجر كم زارب بمقبار قصالي سوشيال ميديا انفلونسرز اب سوشيال ميديا دما اب سوشيال ميديا بانفلونسرز ابس الوايم زقبرو ريسيرش انستيتيوشنز زياده كندا قداستيا نت ثينك تانكس بحال كمون زوم ناي ريسيرش بوتاتات ميديا بمقصصار كل جزء اجندوم يمزسالتو كومد مع religious influence manipulation of local وشتا politica دما بمتكام the UAE is actively shaping events across several countries ابنت ابجحت اقراد صوت وزلو اب ليبيا controls oil rich territory through its alliance with خليفه حفتر زبال افتي نداد ببصع زلو بوتاتات ناي ليبيا بنغازن كالن بتي جنرال خليفه افطار زبال مسو خينوم نت نداد زلون صقاتات زلون ناي ليبيا تقوصاصيرهم هم زلو يزنقر of Sudan backs the RSF mercenaries to seize gold-rich regions in Sudan and prolong their proxy war in Sudan. Ab Sudan كون كل دما هبتنا يتحجر زركبه ورق زركبه بوتاتات بمقتصر بتي دا مشاريع وي من RSF زبحال نتي كينات حد نانا وحو ربحامي قبر له ناب دبو سودان لما هجي نابتنا دار زلو بوتاتات تبقسو يقبر خمزة لو إذن قرزلو يمن commands nearly all of the southern Yemen's coastal zones. ab يمن دما دبوباو كفال أفدق بحري أبتي وشمت عدن زورت كل أفدق بحري نايتي دسيتات يكون كله نساتهم يمزقوا عصروا نابك أي بحر زبل ترى يحوت تقوصا زير زلمبر نابتي هنداوك يعني زبل كل تي أفدق بحري إمارات يتقوصا زيراتو زلا Somalia holds sway over Puntland, Jubaland, Somaliland and strategic gateway to the Indian Ocean. ስለዚህ ኣብ ሶማሊያ كون كلدማ Somaliland, Puntland, كمدማ Jubaland ሰለስተ ኣገደስቲ ናብ ህንዳዊ ውቅያኖስን ናብ ወሽመጥ ዓደን ዝእቱ ኩሉ ዚ ተቆፃፂሮም ከም ዘለውን ኣብ ኢትዮጵያ ድማ exerts influence via Prime Minister Abiy Ahmed effectively remote controlling the state. ኣብ ኢትዮጵያ ድማ بمنقد أبي أحمد نتحجر بملئتا أبي دوم يتيوم ما خمزلو يزقل زلو سلازي إذا نجر زي أستوعب الكاميرا أي كم زليون أكبابينا إذا عينت الواد عاوز الهجر هذا معلتي أكبابينا مسجون تك جبر كم زغل تجنزينا لعلتن كعه نجبر كم زلنا نخنا جري ليز جبر زلو لذي أتكونتات نستوعب له حجي نافتنا يزوبانا كونتات كنسجر كنفتنينا مجمريا بناي تجري كونتات كنجمر قد نزيس كان اسمع يلنك أنا جيتها وردا زجبر زلو كونتات نمردا زأكل مالتي እንቅፋት ተፈጥረና ባለመሳካቱ ተከሳለ ድንገት የተረጋጋ ሁኔታ ከተፈጠረ በተለየ መልኩ ጎዳለሁ ብሎ የሚያፈል ከግርግር ብቻ እንደሚያተርፍ የሚያምን ኃይል አለ። አስቀረት ይቻል ነበር አብሮ እየዶለተ ብሎ ግን መሬታችን ተይዟል ደሞ ብሎ ሚዲያ ሲያገኝ ይከሳል። እኛ ለምንበት የሆነ ነገር ተደረገ መንግስት አስረክበው መጡ ምናምን የሚሉት ወሬ አለ። የምን መንግስት ተፈናቃይን መልስ ሲባል ተፈናቃይ ቦታ كم تري ولا لهم نايتي ناشنال سكيورتي ولا ناي سليا نايت هاجر حلافي رضوان نور حسين كم دما جيتاتشو ردا بحدو خينم ابي جيتاتشو ردا كومبليتلي ناي ابي مغابريا كومبليتلي كم زي بحبب ربحاناتو ناي تግራይ ገለደ ኮነሲ ሙሉ በሙሉ መጋበሪያ ናይ አብ ኮይኑ ናይ አቢ አጀንዳ አጥጦ ዝበለ ነተጋሩ ድማ under the bus ነተጋሩ ጉሒፉ ነህወሓት ጉሒፉ በዋጋ ናቶም ኣብ አዲስ አበባ ኣብ ምቾት ናይ ፖለቲካዊ ኤሊት ናይ አብ በመታው ሀብታም ወይ ከምትን እሱ ዝብህጎ አካላቱን ዝብህጎ መስለኒ ምቾት ዝኾነ ህይወት አንኸረክብ ተፈቂዱሉ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና and these are things بقليل ክራዩ ዘይግቦም ኣገደስቲ ነጥብታት ኢና ንርኢ ዘለና ብወገን ትግራይ ህወሓት ይኹን እቲ ግዝያዊ ምምሕዳር ዘሎ ድማ ነዚ ናይ አብይ ኣሕመድ ነዚ ናይ ጌታቸው ረዳ ዝገብሮ ዘሎ ከም ዘይተቀበልዎ ዘርኢ ምልክታት ክንርኢ ኢና መጀመርያ
بزنا يهوحات يبوز لما تنقطع نجمر بالناس تدمسسه هوحات الفيدرال بتري عطين قلام اتي بدكتور دبرصيون ገብረ ሚካኤል ዝምራሕ ጉጅለ ህወሓትና አቶ ጌታቸው ረዳውን ዳግም ከሲሱ ወላም መንግስት ፌደራል ኩናት ተንኳይ መንቀሳቀስ ይገብረሎ ክብል ከሲሱም ዘመናዊ መልእክት ኢሉ ኣብ ዝርጉሕ መግለጺ ስምምዕነት ፕሪቶሪያ ዝጥሕስ ፕሮፓጋንዳ ስመዝ መንግስት ኢትዮጵያ ጠጠው ይበል ይላም ኣብ ስምምዕነት ፕሪቶሪያ አንቀጽ 3 ንዑስ ቁጥር 3 ኢሉ ዘቀመጠም ተፈራረምቲ እቲ ስምምዕነት ዝኾነ ህወሓትን መንግስት ፌደራል ሓደ ኣብ ልዕሊ ሓደ ካብ ኩሉ መልክዕ ናይ ጽልእን ቅርሕንትን ፕሮፓጋንዳ ከቆጠበ ከም ዝግባእ ይደንገግ እንተኾነ ግና መንግስት ኢትዮጵያ ነቲ ድንጋጌ ብምጥሓስ ሰበስልጣኑ ኮነ ናይ ሚድያ ሰራዊቶም ቢሎም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ፖለቲካዊ ውዳቦታትን ትካላቱን ሰፊሕ ወፍሪ ፕሮፓጋንዳ ኣብ ምክያድ ይርከብ ክብል ጠሪዖም እዚ ወፍሪ ፕሮፓጋንዳ ምስቲ ብስንኪ መንግስት ኢትዮጵያ ዛ ግዜ ተፈጸመ ስምምዕነት ተኣሳሲሮም ኣብቲ ደላይ ሰላም ዝኾነ ህዝብናን ማሕበረሰብ ዓለምን ከቢድ ስጋኣት ፈጢሮሎ ኢሎም መንግስት ኢትዮጵያ ብጥይት ወረርቲም ሕማምን ጥሜትን ዝሃለቑ ዘሎ ህዝብና ዘድሕን ተግባራዊ ስጉምቲ ምውሳድ ሓደሽቲ ሰበኽቲ ጽልእን ቅርሕንትን እናተኣረየም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ትካላቱን ወፍሪ ኣብ ምክያድ ተጸሚዱ ይርከብ ኢሎም መንግስት ኢትዮጵያ ነትን ህዝቡን ውድብን ብምኽሓት ፀረ ብሔራዊ ረብሓን ህልውናን ትግራይ ተሰልፈን ኣብ ቀረባ እዋን ድማ ኣማኻሪ ሚኒስትር ጉዳያት ምብራቕ ኣፍሪቃን ቀዳማይ ሚኒስትር ገይሩ ዝሸሞን ጌታቸው ረዳ ተጠቒሙ ኣብ ህዝብን ትካላትን ትግራይ ዝነዝሖ ዘሎ ሓሶትን ጸለመን መቐጸልታ ዘወፍሪ እዩ ኢልዎሎም እቲ ዝተሰረዘ ህወሓት መንግስት ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ብዘይ መሪሕ ውድብን ዓቕምታት ምኽትን ኣትሪፍ كم نريد لنا أتي هوحات العلو وزلونت very valid وينقبل زخونة سنة مقوتاوي حتى يمغنيات عبدو البريتوريا حدا كابتي سلامة نحات حدام ويون تزبي عمك رحنتز اتوازخلق عنقوان ميديان نخوا قدو تسمامي أمنيرم أبي أحمدن كل ما دخرتناتو حجر ما حدش امباسادرناتو ويون نايكارن أفريكا سبيشاليست بزبلشم عبد سلطانا دي بوزلو جيتاچو ردا كومي يلن تفنيز اللو بقى فرينو زي بلو فرينا استبتخو سبيد مسل نتي هو حد زبهال أبزل على درجة نايمسيت أنت رايدي كونسي نتي هو حد زبهال بكل من قدي ديسكريديت نوعو كابتي جيم نملايو كل زي كالو يقبر كمزولين نرزلنا وتي ناتو دما أمو داتا زي أجندا زي نبزو علامات جاتو كوري كون كمزغلن ني هو حد راي ديسكريديت مقبار ويون مثل عمل مكفى أنت راي أخول نتبي كوينايز أي رأينا يعني كينوز خد علامات كم زلوا مجنزابي دلي حدا كابتي زبلوا زلوا كلتا نتات كن ركن فتنينا سلامتاي كم زبلكم زلوا first of all نتي هو حد استفل عليه من قدن يوم تخصصوا زلوا اتكست هذا ما أموداتا دروت تكستات حليفن ديو ديتا جبر حدش نجاري يلا نبزو وانزي أبزي أجن حنت صحفتي ريال له أبي أحمد ناي قدم جنرالات دي خاطب لهم وتهدراويان كيلاتات ناي هو حد جنبرو ديوم قال ملا عمتيو انتي زقبر زلو نزيوم سبازياتهم حنت كوميتي اقوي مخم زلو بعتاتهم اتقلي نساتهم دما بل الارترا فلوس زلوهم كومو نافت بحرن كالي اجنداتاتن زلوهم صادقان كاب امريكا تسحيبو خم زلو كم تريوم زلو سامرادي ولا تمنقاقدي ولا بلا بلا زبلون بحمشه سبات اتقلي كاب وقن ناي اوروموما وي ناي ابي جولا ابادولا جمدا كما سامرا يونس يوحنس منغاق تي سامرا يونس ينوس مثلني يوحنس منغاق صادقان قبرتن ساي زلوو حنت كوميتا اقيم خم زلون حتى دما نتناي بحر زبلو زلو من البات وناي كوينات اجندا تلو غينو نتوم تغارو بكفيلاونا بنمتاو كلاي دما وتهدراو عقم زلوهم سباتون انت قينهم نعتاتهم كتقام مغنياتو سراويتناتو باشحات يمرغن نفانو كحلف زيكل نشانك حلف زيكل مخانير له مرحنتنا تدما دمرحوز ولا مراحي فيلد مارشال مروخ برهان جولا سلازخونه كوندو خون زيوم يسترون خونو يزبل زلو اليوم هديمهم زنبري ما بتجي كوينات بعد ساعات كان جناب كويناتو ناتيوم هو حت زبركت وابركتو دما ولا حنت كتك ازخل فلوي كلت كم زي لرينا لنا معجون عصب كوينات نسي مرحيو هلكيت ناي سراويت اغاطيمو بناي قانقانا ኢትዮጵያውያን ወይውን ብርሃኑ ጁላ አነኖ ባጫ ደበለ ከም ዝበሎ ተጨፈጨፍነ ወላ ሓንቲ ፈልከት ከነብላይ ካልና ከም ሕሱም ተጨፍጭፍናን ጠፊናኒና ስለዚ ወላ ሓንቲ ክንገብራይ ካልና ዝበሎ ሕጂ ድማ ዝጠፈሸ ነጋዲ መዛግብቱ ይግንጽል ከም ዝተባለ ነዚዮም حدش من يسوي ولده كم زي يلن ويون نا إيرترا أنا زجر من ندس نا إيرترا جنرالاسي أريقوم يوم يوم كخزارة بس فتنو برهان جولاسي أي نشتي من يسوي قينوهم أمين نا إيرتراس أريقوم تبل كامون بجيجن النت تاريخ حزوم أرجوز اللويم برهان جولا مروح إسكافيل دمارشال غيركا حجة دما إيرترا بعلاز السلطنتهم
أبز خونه كابير تراوز يوم دم حنت عمو خمسة بالله مسترعيو نعتاتهم حيزو دم أبي أحمد عند عارك كونتات كفتني كبل كم زلزال نرلنا تعاليتي دم توم بوجن تجراي زجبر زلو قبل ما تسمع خنري أتي جزاء منجستي ناي تجراي زهبو مجلسون على سمع حزب غير زغطر تقام حزب زفتح تقام تاود بنت فتح يلو زعمننا بالدباباي بلب ملؤنة تزاربن حيلي ازي سلاماو سلف زعبي مرم تازهابو يمثل ابزقنيات بريزيدنت عدس وردنا بزوبا دبب غعزو مغبار تخطيلو بابو انبر ود بحوحات سوها بمغلطي زحررون زندرون مريحنت بمغلط ملاش محابو زفلتيهم ابتي بوانا محدار زوبا دبب حفت كيروسا بيلستوها بمغلطي اتعندراي كبل زغلطو حيلي كمي عبلع الحزب راي بحفش حزب دما حزب زوبا دبوب بفلاي ببوليتيكاوي ثقتي كفتر يفتن محلاو يزغلص ناي قدما بومبر وقيسو نقيفون تغجل بترنا فو بيلو عبل على حزب زوبا دبوب زلو نعقت مغلاصو قطع كم زفتر بريو زي سيبو استخيد سلاماو سلف الدمسو صعد استقاله هجيتي زوبا دبوب زبلو وزلو خا نفسو زخاله قبل على تግራይ وريد وزلو بوليتيكاوي حشويه اتي زوبا دبوب زبلو وزلو دما كال دراما فطيرلو خمزلون اتي دبوب دبلو دلو دما نايرايا علقيتاچو ردا صلوا سلازلوم نبابون زقربه سلازغونه نسو نفسو زخاله شجر فطيرلو ناي تግራይ شجر كن منتاي ججف مخانو نكرداكم الى تراي بزخا ناي معراب كارايو هجي اتي تግራይ زبال زلو أكنت من آسو أبوشتو تفتير وزلو أبي أحمد كمدماتنا أورومو ما سنة حساب exactly نتقرأي كم زخ قبروا خلو صباح نقول نبي يرتاقص وانت مزيو أجندا ناتون تاي كون كم زغل كن من تاي حدا جنيا تحساس بازلو mentality كم زخونه وين بوليتيكاوي entity مخانو كن جنزب لنا تجارو شجروم كساب زي للي وين أب قداي نتقرأي فوكس جيروم كساب زي كدوجن مجابريا أبي أحمدن نيتهم تلمدن بوليتيكا زخونه كادرتاتون كخونو مخانم طرينا نرزلنا نقص لابزي زركبا زوبا معراب تግራይ حدوشت تحت ورد حيلات زركبا زوبا معراب تግራይ حدوشت معبالتات تسميعهم اللهم عبد العال حزب تግራይ ጽንተት بمفصام زخصص بعل كورنيل دمق زودن عززتي سراويت مكلخان زمرحو አኺባም ምስ ነበርቲ ዘተ ተኻይዱ ከም ዝነበረም ፍልፍላት ሓበሬታ ረጋጊጽሞሎም እቲ አኺባ ሲዑ ድማ ተማሊ ወፍሪ አንጻር ተጋሩኩም በሐዱሽ ምክያድ ዝዓለመ ጻውዒት ምልሻ ተገይሩ እንትኸውን ግን ድማ ከቤት ተቃውሞም በጽሑ ተባሂሎም ፍልፍል ሓበሬታ ዞባ ምዕራብ ትግራይ ጋዜጠኛ መድሃን የግደ ከምዚ ክብል ሓዱሽ ምዕባለ ካፍለሎም ኣብዚ ሕዚ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ጭቡጥ ሓበሬታ ይብል አምልቃይትን ደጉዓታት ሸረላም ደጀና ጽልዕሎ አውራን ካልኦት ናሽ ጣቢያት ዝርከቡ ምልሻት ክዘምቱም በሓይታት አምሓራም ጻውዒት ቀሪቡሎም ኢሎም ጽዕቡ ናይ ተኸባብ ነበርቲ እምቢ ብምባል ቆጽሮም ብርክት ዝበሉ ሰባት ድማ ናብ ጫካ ኣትዮም ከም ዘለው ተፈሊጦሎ ኢሎም ተጋሩ ይመጽኹም ኣለው መሬትና ገዛና መረበትና ኢሎም ካብ ዓድኹም ከም መዛብሉኹም እዮም ዝብል መፈራርሒ ክጥቀሙ ዝፈተኑም ካድረታት ክላም ሓራም ካብ ተወለድቲ ምዕራብ ትግራይ ግን ቃል በቃል ኣሕዋትና እዮም ናብ ዓዶም ይመለሱ ኢሎም ኣቕቢፆሞም ኣለው ኢሎም ካብ ኣኼባ ካድረታት ኣምሓራ ረጊፆም ዝወፁ ክልተ ተጋሩ ውልቀት ተቆቲሎም ከም ዘለውን ንግደ ከምዚ ክብል ሓዱ ከምዚ ትሪእዎ ዘለኹም እቲ ድራማ ናይ ትግራይ ኣብ ዝለዓለ ደረጃ እዩ ዘሎ ኣብ ዝለዓለ ደረጃ ሽግር ከለዉ ግን ኣክንዲ መፍትሒ ናይ ሽግሮም ዘናድዩ ናብ ኤርትራ ዝእንፈተ ፖለቲካዊ ዕንደራ ኢና ንርኢ ዘለና ኣብ ገለገለ ድማ ባዕሎም ዝሰርሕዎ ድዩ ወይስ ብኤአይ ተሰርሐት ቪድዮታት ንኽትርደው እንደሸግረካ ኣብዚ እስከ ስምዑ እሜን ይኹን ብደው ዘለው ጸላእትና ጀኖሳይድ ፈጺሞም ዘይተበገረ ህዝብን ሰራዊትናን አንቆላሊፈው መንበር ሙሉ ከጥፉና ያም ዘሚተው ካብዚኦም ማዕር ምጽበይ ካብዚኦም ንጽበይ ነገር ኩሉ ጥፋአቲ እዚኦም ናብ ትግራይ ከዕድም ዝደሊ ዝኾነ ሓይሊ ወይ ተዋቂዕዎሉ ወይ ዓዊድሎ ወይ ህዝብ ትግራይ ዝኸፈለ ዋጋ ይትረዱ ነው ሰከፍ ገዛኮ እንታይ ከም ዝኸፈለ ሁላትና ንፈልጥ እዩ እዚ ሓደ ካብቶም ጀነራላት ናይ ትግራይ እዩ ማስ ተዛሪብዎ ኣከመይ ኩነታት ተዛሪብዎ ዘረባ እዚ ኣይፈልጥን እየ ብሓፈሻ እቲ ዝብሎ ዘሎ ዘረባ ምዝ ሕጂ ዘሎ መብዛሕትኡ እቲ ነቲ ጽምዶ ፋሕ ከብል ዝደሊ ሓይሊ ብዙሕ እንዲ ዘሎ ኣበይናይ ወገን ኣብ ትግራይ መን እዩ ኣበይናይ ሳይድ ዘሎ ንኽትፈልጦ ኣሸጋሪ እዩ
هذا نجر جنسور كنا نايق نتي صمدو زبحال كفرس دل حيلي أبت تجراي كم زلون رلنا سلزي نفسه كفسب أبت تجراي استزاربه نماني وكل انت عين السبيو بماني درخلو nobody knows سلزي حدا سب كم زيلو جنرال كم زيلو ولا قال ولا تم أقدم كريكم سنحكو جنرالات زيوم أقدم بلا كريكم سنحكو أيقونا نصمدو كفرسو عبي كال بوليتيكا وكيناتون تداليهم كم زلو ما جزابي دلي سلزي تي زلو أب تجراي زلو بوليتيكا وقوسي بحدا قلت ويون بنيشتي كفال نجر كحلف زغل كوينو كسمعنا يبلون معناته أبزي كم دري زلنا leaked documents exposed human trafficking network in Tigray involving the police and the military, NGOs and hotels businesses. عفشة إذا زربا زدما نتي نه واحد يكون نه بوليتيكاوي اللي تبع تجراي زلو delegitimize ويون حدا نيتفعت حيله كمخانو جيركا نمتكانو بتناي وجن ناي جيتاچو ردا دحر مغارجا دما أبي أحمد فاندز غبر زلو سفي زغونه campaign زغبر زلو at the end of the day تجارب قداينا عدوم قداينا هجرب نعمل دي زمل كاتجن نتي صمدو زبحال زلو حساب إن مفراسو كل عينات مداي بكل ما قدرت باقي شمالو زوم حمشت أبالات زلوا ويون قالت بحال دلا قالوا دما أبالاتنا ميديا تباهيلهم أبقى كم سمعكوا دما ولا ونتم صمدي لهم دزاربو زلو سبات كسابنا يموت متن قطعات بدأ بيتاتي موصوم كم زلو يزنقر سلازي أبي أحمد ونتو كنتات بزخبده ويوم زلا على درجة ريو aggressively سرحلو كم زلون تجراي زبحال فتصم زخونه رجعت كلوا كم زي بلون أبحدا بوتاك بس كم زي كل ويون بحدا حبيرو كخيط كم زي بلو جيرو كسر حيز دلزلو ونعطو أمام حراز لو كنا تعتيرلو اتفقنا زبحال ناتنسى إن حيالي خير على لوجن كيحيل لما وش تعود سجم ما عتيز فترة لزلو ما عتفنجتات تجراي كمو تجراي زبحال حيلو بفلا إذا ما واحد مسير تران توجينو نه أبي بوليتيكا وسلطان عملك تحطو كعتو كم زغل بزغل تفد ما كون حاف كم زغل سلازردو نزين مفراس بفصم جنزب كبقى كم زيكل حكايم يتميو ممهران يتميو قال حزبي ورد تقدسو يكونن كادراتاتون نتا كورسناتو كناوح زغل بوليتيكا وكايدان عفاندن مقبار كل جزي جنزب زبقى بوليتيكنيا مراحل كم زي كونه أبي أحمد فلوتيو سلازي أبي قالو نيرترا أمورار حجزون زغلو أبي قالو ناجنتاناتي كقلقلو زغليلو نقاليهم كوش تجراين بعد جيتها جوردا نخلو دما كابت دك سملون طرطاوس يوملون زنبرو نعملسه كتكامي زفتن زلو again أب دابير تران تاي دابير تراغوس أنتاي كجبر خل ويون أنتاي له زخدوون زترفومن we don't know إرتراغ نخول أنت تعدلون نت كل واقع مزغل مجن زابير اللي تجبر زلات مدون extra layer توسخي إجري توسخ تنكاغي توسخ دلونات نمهلاو ناي سكيورتي حتى كون خل لأنه خل دما إثيوبيا زبال نسمح نجوهون عب كما يكون دقيق زي تفلته كم تري ورد لهم تتجراي زبال بوجن إثيوبيا زعبي دوب مسانا زلوا كم مخانمة كم نتعفرتم كلتنا عنا بمريت زقربنا مداوبتيهم تمعراب تجراي تالي خير ما تعمحرا تمعراب تجراي أكراخري كوينس لزلو أو زلو تعمحرا اللي تغينو تعمحراون كم سلزي again إرترا logical زخونه سرحيات سرزلا logical practical زخونه معناته أديس أبا زلو منجسي ولا كمس منجسي تبالك أبي تبي زلو أديس أبا زلو منجسي نمسي إرترا زخونه يكون تتعب أخذ جبرك ويون أب كم زحجز لنا درجة مسو زجبر نجار بزح تراك اللي يكلني زيادة حدا جنا يكونات ويون نايسقات نطلق قينو نتوم أبقى بيخازلهم ساتهم يخازم دنا زيادة جبر زلك حدا بوتانا يكونات كي كنت بوتا أم خلكالك حجز قولوا كلا يدما نعتاتهم كل حدا جاسل زلهم توم أبو زلو تجارو زي واحد قبل اللي هو واحد أو يجوا زل أبي أحمد كبيت سقوم تسلزغونه واحد نفسه ونكات حنو كجبروا وزقولوا زيادة برتع من خلك على سيز جبرهم زلو أتي كنت دما بكل دراماتنا تويقت له لازم نقوله أتحيزنا ويون بحدا من قدرينا بحدا عينت أميتنا كنزاربلو زي بلنا قداي كويني تسمعني بس كيف زخان نسمع تنتن كموعد أيد ليو نمحر لا تنتن كموعد أيد ليو بك عاوز يصير قصي بك كهب على أخذ القص سلزي تنصو حبيرهم زتقو أخذ تفل عليه ولا سلزي السو نسواتهم مالت ناتو دخمتي تفل عليهم ترى يكون أمحرا خوينات كفتلو أنصار ما خلاي منكستي سلزي هذا سلاي على كوكب الكام مالتي ناتكا سلاي نعم هذا سلاي وينه حبرا وصلاي مثلا تجيرهم كم تأكلوا مثلا تشكيشوا منه سلزي نمتى لازم نرسل سلزي انت نيسو كراخ الناس غير حبرا وصلاي
بعد جزء خد فإن زغير سلا له مالتي قاتلوا نايترا منجستي بس يترا منجست زلوا وانسون نايك أي بحر أجندة العيلو كناتي وجه المنجستي تبع مصبوغ إذا كنات زيسي على أي خكايري تقرأي بس بايزوي نايك أي بحر بحر كناتي لين بقى نايك أي بحر كنات مالت ما تقرأي يترا مدفئ أبي كوي خواجة أبي ما خلوا خدبر سما أبي ما خلوا نقول وقلنا الناس بهالي لين مالت ما خدتهم الناس بهالي لين وزي وي بايزوي حبيرنا ونمسنا إثيوبيا من قصة طويلة تتواجينا مدفيناي سلسي لا نحن قبر زلنا نحن حتو لنا ناينتاي نايقزات حتو نايلا لون نتحتو نايفترا دما كابي إثيوبيا انتاي مسيو ملو نايلون حدقا مسيو ملو تاي كوينات أبي حمد نوعلو نايلون حدقا نيو كام من زلعان كام محارة خافتك لاي كابي إفترا سلسي كابي محارة عجون دا يقونن هلون نمرقا سنن انتم إثيوبيا نيس دبالا حيلن لكان سيعيو نتو أورومو كم بيهر نايسمين حيلت أكيو يمسكال ليلو ناي أورومو وقننا خلو محبرو مسرت كفتر زمسوا أجندة تقينات أي قرن بوغن إثيوبيا كوينات انت زي كفيتو تايز بزلو مدفوس لزي يقرأ ويمن عبس لزي يقرأ تقينات ويكسعروا ليو هلو سايزورايس ويكسعروا ليو ويتتحيس كابتفاق متسيخي ليو مالتي سلازي كهوزي أنتسعر تقراي مريتا خد مجلس تقينات آيات قبل حدا فاقر ترختكو سايولو فاقر ترختكو سيولان حدا يجي كالاي أمبلي بقينات يزود رؤون ديز بارزل مجم سبب شكات دوري قزاتو تمطينو تخورمين بري يبالي سلازم نحن راح ياخذ كركل كان خبر عصواتي كيف تسمى كيف تقبر لك كيف تخون له هاوز حشي بوليتيكاوي واقع عندها اليوم تاي مسغل واقع عندها اليوم تاي مسغل ናይ ብሓቂ ጽቡቕ ዝኾነ ዘረባ ኢና ንሰምዕ ፀኒና እቲ ትኽክለኛ ተጋሩ ክሓስቡሉን ክዛረቡሉን ዝግባእ እዚ ነጥቢ እዚ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ ንዓና ንተጋሩ እንታይ የርባሓና ንኤርትራ ክንሕግዝ ዶ ንኣምሓራ ዶ ንዓቢ ዶ ደይኮነት ንተጋሩ እንታይ የርብሖም እንድሕሪ ምስ ኤርትራ ኩናት ክገብር ኮይኑ ኣብ ትግራይ ኮይኑ ንኤርትራ ክሃርምም ኤርትራ ክስቂላ ድያ ክትረም ኤርትራ ግብረ መልሲ ክትብ እያ ግብረ መልሲ ንምሃብ ድማ ከቢድ ኣፅዋር ክጓሓፍ እዩ ናበይ ክጓሓፍ ኣብ ትግራይ ኮይኑ ይክዕስ ክራበይ ኮይኑ እንዳክዋጋ ኮይና ኣቢ ስለዚ ትግራይ መደበር ናይ ኩናት እያ ክትከውን ኣብ ልዕሊ ኸ ንኣቢ ክልተ ድወጆ ከይትፃወት በቲ ንኤርትራ ይሃርም ኣሎ ናይ ኤርትራ ኣፅዋር ድማ ንትግራይ ይሃርመሉ ኣሎ ስለዚ ክልቲኦም ይሞትሉ ኣሎ ብግምቲ ኣሉ ክትሓስብ ከለካ ትግራይ እንታይ ረብሓናታ أبي أحمد اللي شجر فتيرنا زلوا ولا بريتوريا زي تكبر زلوا سأقام زفتر زلوا نحري لهم بتخكل نأبي أحمد كأليوس دلمس كمانا نأبي أحمد كألي تبقيش زلوا مني أم حرا سيزم سام حرا كن زرارة كنكلا لنا مغنياتهم أم حرا قربيتنا إن شحات عمتات مسونا بيرنا لنا مريت حتى نايلو لونت حتى كل ونا يخلي جن نعم حرا زشفهم زلوا نساتهم لما دوا جوا زلوا نعنا زشف زلوا كتفعنا حجون كتفعنا زلوا هذا حيليس لذي سلاينا زحت على سلزلو أبز عدل زين تقام على فكرة سبب الإيرتراون أواج جير سلزلو كل زحيلنا عبون كفنكلوا سلزخل تحطه نعنا زيادة أبي وات عنا هم حراز واجوزلو بس إيرترا واجا زغل إيرترا تسألو إحنا دما مسوم كينا بحدا جنبار كم بس خلنا دو أنصارنا يا حراز خيد كن كيد أنصارنا إيرترا كن كيد أبدا ما مسيو نعنا بايتخ جبرلنا دحريلكا اتمالسي قليل يجن نابون خيت بتسح زعن قصو معات فاكتور سالو مهنيات بتتجراي بعد زي سبزينة بحكي أجد أسي حسابات يمسؤول له أجن تفرح لهم يخاطو زلوا كنتات أبغى متيكها نقطة لابتي أتدم بتقاومنا يرترا خنتاي كحسبي راوي كأزز أمدوزي كافته حزي نوريو زلنا بتنا ميديا هاي تالو دليت فتحنا زو قداي زي كميت أمته ولو بستفعل عليه أنفت نوريو نعزو قداي له تم قدم أنصار تجراي كوينهم تجراي اللي متولم قعسين ناولو زنبرو هقدر دقيفهم دم حزي تجارو حواتنا قبلو تقلبيتهم نتدلي فتح وانت عشان خجورو فتنا مالو قومي بوليتيكا قومي ناوزو الدرجة أنا زلنا بقولات لا جزمو از قدای زینه تقلاستی ارتراویان فلاین دلیت فتحی نعلات برگین حمدو خم اون کادوت ودابتات اتیم زق على زلو ارتراویان کما یزلوم کما یمزری وزلو از قدای زینه تقلاستی ارتراویان فلاین دلیت فتحی نعلات برگین حمدو خم اون کادوت ودابتات اتیم زق على زلو ارتراویان کما یزلوم کما یمزری وزلو کم برخت حدا کلاک اخم دلیت فتحی خم اول برگین حمدوون از قدای زی كميتري أتقال سيت زلوا هلو كونتات قبل استفعالي مع خن زينة بمحبرة وميديا يوتيوب تيك توك كالوتن بصفيحة حزب النات زرارة واللوزقني أجندة والمسمخانو أتمر بالكاس كنقرن وحجي كم زوالكو خي زم دناتات كم زناي لونج تيرم استراتيجيك زخانة أب كنداخا أنا حلفلك أب كنداي سخات حلفل إخا زبل سمم ديب زخانة قرأ
انت زخون مخان نهجدف نام مدحان قطو خيدي لتزقمقم كابتيم كند تقامي أنا مخانكم حجون بتزلو حقو سايكونكم قنا يقاوموني يزبلكي إذا نجرزي تم حوحات فلتوا من هجدف كأن حوحات فلتوا تزلو زمدنا زلو حيلهم كله تجمع جمامين نلون قتر مزخون زمدنا أيكونن تي جرام زلو انت زخانة كوحتة إلى أقدر عبيلهم كم زخيت هجدف فلت يعني like تي experience ون exam أبنتات كذبة حجي كوميز مثلاً سلزي تجمع ناتي ناي برجيد نحمدو ناي قال زي كونه ناتي personal جمع إزي تاكتيكاليو نحتير وان نتخاب اتحاد فيدرال منجستز ما تقطعت له سلزي أنا كال سبلاي لاين على إن بعد تتخفيتها خمسة ناي كده ما يكبرني قال زبل نخرج قبره زلي to some extent تقبلنا تالو بنا باي اتحاد عسب تورر كوز بالكستالو عسب بتجيوغراف ناتا مالتي بإرترا سايد كونكا تواقع الله تتعم بوتا ايكونتن مخناتو واحد ما يزلوها ما واحد سلازلوها واحد سراويت راحي ساستين كبر زغل بوزح سراويت تمسها تتمية راحيخا واحد سراويت تمسها بحيل سب كدافع إخا مدافع قال ملا خوف كتب له لتخل ايكونن بفلا يبزح جي ناي درون زمن منهم كتقبرو يتخلني خا تخيح بحري بحنت درون غير كابلو كتقبرو تخليها سلازي يحزواني ما يحزواني حتى يكونن كحزواني حيزو متقوم ملاريم ما يتقوم ملاريم يخلع حتى which is impossible كأب فيدرال كتريوم كلها زيوم already تسفاز قرصو أكندي ندنا إيرترا position كتك حيلو نعب كم مخرو زقللهم نبي حق تسفاز قرصو خام كل جينا كوينات كي تجمرت تسعيرنا ينايلهم أنكو عسخاتكم كمان يكونوا تحقران تقبروها مخنياتو it would be عب حدا قام خونه نيرو عسبسي مجمريا دي إيرتران إثيوبيان دفاتة الله زلو ويس فلوينا وتهدرا واستراتيجيست سلازخونه يسو ماي وحد اللوا ولا جن عفريت واحد اللوا هذا بلا كل تشعب كتواجيهم نيرميم إثيوبيا ناي ملا علم دقف كلوا كل سراويت أختي تامس ياب كتواجيه شعدا دي تعوتلو شعدا يحيلن سراويتنا إثيوبيا زنبره شعدا يبرتعن سراويتنا تزنبره دقف شعدا يكون نيرو أغين زي تعوته درون كم زي درون كاسي نخل عودة كينات درون زغير نير تزغون كيناتنا يوكرين راشام تغير نيرو درون أقدر سنة يبلونا بكينات يبلناقن عودة كينات بدرون تودي خيرانا درونات نبينو كينات كو دايرانا سلازي أبام حراس درون يتكامل لندي تقين دا أبام حرا دي سعر انتهي مالتي زيوم قن تسفاز غورتيوم تسفاز غورت سب كان تاي قبر زفتل بكا ولا حنت قبر يكلني إيرترا عبزوانزي سترينجز كم زلوا حيل كم زلوا everybody knows some كير دوم يخلي إيرترا قن حيل اللوا كم زي هقدفنا بشعبيا هو حت is أمنتا يكون تزله هو حت إيرترا كسترا هو تجراي مسعوتنا أبو خينا نايكوينات مع كم كي تقون نايكلتيم رب حصل زلوا زم صمدا يدلي هو حد قن إيرترا كتحنا ويون إيرترا أب هو حتى تسجع عن خد كيدا يكون أنت علامة ولا وين تدليته هو حد زلوك أوما نيرترا كتحن زخليو إلو نسوا يأمن ولا إيرترا يتأمن قل هو حد بوليتيكاوي صوتها لو هذا ندحنته أقدر سنزله كلا يدما ندحرابو خوينا أبو كتصعد خوينا نعم كتفيو نستقرأ يدما نبت فات كوزا سلزغل نخلت يوزر بس سلزغني بحفش أقل مزعب عصب زقبر زله هو تتا ما يدو ولا جن عفريت تاي نتيوم إثيوبيا كان ما يت فلوي إعلانات اللو مالديو بزخون انتهينا مالتيو زيد تزاري بوزرلو من البعد زحزون كوينك سمعكم خدي كاوز قدت كايزارة في جسنا سمعوها كسع كندي نجارات نايم متأمزاس كلا تكلمهم كتفلتوا ميلاد أمس أزرلو جن نحر كوينا التلاعب الجنازة أفويد كجبرو خا بارتنر ردلي مالو ناي تاكتيكال ناي حتير جزء إذا ناي حتير جزء زمدنا ناي كل يوم نحنا أبز حشر بوتاي يوات عنا يزبلن خازي معناته نتوم دقفت ناتوم سي تجارو أحواتنا أم كمان أم أبيلومهم نحنا خلت سلست عمت خنبلهم زي كعلنا أبيلومهم حسوت نسخة تجارو أحواتنا ما بالكان نسخة أن إحنا تجاروينا هاي خيلك we have to be clear أبزي نسخة أنا تجراوية خيلك أنا تجراوية بالكون أنا إيرتراوية كرع إيرتراوية أنا تجراوية كون أنا إيرتراوية بالسودانويان قربتنا وزمدنان شركنتنا لنا قربيتنا
ሓው ህዝብን ስለ ዝኾነ ምስቲ ኣብ ሱዳን ዘሎ ዝራኸብ ህዝብውን ስለ ዘለና ኣብ ትግራይ ድማ ከምኡ ኣብ ዓፋር ከምኡ ኣብ ጅቡቲ እውን ከምኡ ንስኻን ኣነን ዘራኽብ የብልናን ተርዲኻን ኣለኻ ንስኻ ኣነ ትግራዊ እየ ይኸልካ ኣነ ግን ኣነ ኤርትራዊ ምስ ተጋሩ ክንሰርሕ ንኽእል ኢና ምስ ኣምሓሩ ክንሰርሕ ንኽእል ኢና ምስ ሱዳናውያን ክንሰርሕ ንኽእል ኢና ንሰርሕ እውን ኣለና ምስ ጅቡቲ እውን ክንሰርሕ ንኽእል ምስ ስዑድያ ክንሰርሕ ንኽእል ኢና ንብል ዘለና ስለዚ ረይዎ ከመይ ገይሮም እቲ ትዊስት ናይ ምግባር ክእለቶም ሕጂ ንድሕሪት ኣይትመለስ ንስኻ ኣነ ትግራዋይ ኢልካ ንሃገረ ትግራይ ወይ እውን ትግራይ ትዕወት ኢልካ ዝጨራሕካያ ኣንሕና ግን ኤርትራ ትዕወት ኢና ንብል ዘለና ሕጂ እውን ንዓወትና ኤርትራ ድማ ምስ ማንም ክንሻረኽ ኣለና ንብል ኣለና ነዛ ዘረባ እዚኣ ጠውዮም ኣብቲ ናቶም ኣጀንዳ ክእትዋ ብዙ እዮም ዝፅዕሩ ዘለው there's a big difference ንስኻ ባንዴራ ናይ ትግራይ ተሰኪምካ ክትኸይድ ነርካ እሕና ባንዴራ ናይ ኤርትራ ሒዝና ኢና ንኸይድ ናይ ሕጂ ዘሎ ኤርትራዊ ድማ ባንዴራ ሃገሩ ገይሩ እዚ ጎረባብተይ ልክዕ ከምቲ ምስ ሱዳን ኣወል ስዒዱ እኮ ኢልዎም እዩ ከምቲ ንህዝቢ ሱዳን ቁራስን ጌራ ዘላትና ኣብ ግዜ ሽግርኩም ክንረዳእኩም ኢና ዝበልና ንትግራይ ንህዝቢ ትግራይ ድማ ዘላትና ከነካፍሎ ኢና ተዓፅዩ ክመውፅእ ኣይክነፍቅድ ኢና ኢሉ ስለዚ ንሳቶም ግን እንታይ ይገብሩ ኣለዉ ስኻን እቲ ኣብ ኤርትራ ዘሎ ፖሊስ ነንበይኒ ንስኻ ክትህቦ ትኽእል እያ ዝብልካ ወላ ሓንቲ ለቨረጅ የብልካ ናስዋይ ድማ ህዝቢ ትግራይ ንዓኻ ጉሒፉ ምስቲ ንስኻ ከም ፀላኢ ንክፈልጦ ኢልካ ለይቲ መዓልቲ ዝጎስጎስካሎ ንዓኻ ጉሒፉ ኣፀጊዑ ምስ ኤርትራ ዝምድና ክገብር ዝኽእል ምክንያቱ ምስ ኤርትራዊ ዝምድናን ዘዋፅኦ እምበር ምሳኻ ወላ ሓንቲ የብሉን እንድሕሪ ተሓዊስካ ከምዚ ሕጂ ትብሎ ዘለካ የዋፅኣካ ንዓኻ ወላ እውን እታ ንዑ ተሓቶ ዘላ ነቲ ዘሎ ፅምድና ነቲ ዘሎ ፅምዶ ዝበሃል ንምፍራስ ለይቲ መዓልቲ ትጓየ ዘላ እያ ኣጀንዳ ኣለዋ ዕላማ ከምኡ እዩ ንሳቶም ግዶም ድማ ነቲ ፅምዶ ዝበሃል ብሬክ ክገብርዎ ዝኽእሉ እዮም ኣዚፍ ንሱ እንተተሰይሩ ፍሉይ ፖለቲካዊ ረብሓ ዝህልዋይ ዝመስል እዚኣቶም ካብቶም ደንበ ተቃውሞ ደንበ ተቃውሞ ዘለዎ ዘሕዝኑንስ ወይ ከዓ ዘገርመንሲ ናቶም ቢቢሲሲ እቲ ናታ ሸው ድዩ ወላ I don't know ህዝቢ ኤርትራ እንድሕር ኮይንካ ክትእምን ኣብ ናይ ኤርትራ ፕላትፎርም ኬድካ ክትእምኖ ኣይትኽእልን why do you have to go ናይ እዚኦም ውርደት ኣነ ፍልይ ዝበለ ውርደት እዩ ዝረኣየኒ ኤርትራ ሃገር ከላ ናይ ትግራይ ባንዴራ ክሽከሙ ዝመረፁ ተርዲኦም ኣለዎም ናይ ናፅነትን ልኡላውነትን ባንዴራ ከለዎም ገዲፎም ናይ ፌደሬሽን ባንዴራ ክስከሙ ዝመረፁ ኣብ ኣሜሪካን ኤሮጳ እናተቐመጡ ከለዉ ሚድያ ናቶም መስሪቶም ቡክ እንዝቃለሱ ኣብ ትግራይ ኣብ ሕንፍሽፍሽ ናብ ዘላ ከይዶም ኣዚፍ ንመንግስቲ ኣብ ዝረኽብዎ ዘሎ ኣብ ናታ ቦታ ኮይኖም ዝናዘዙ ንዓ ንክሐጉሱ ድማ ህዝቦምን ሃገሮምን ታሪኮምን ክጉሕፉ ዝመርፁ ከምዚኦም ውርደተኛታት ርአየ ይፈልጥን እየ ስለዚ we have nothing in common ንስኻ ዘለካ ቃውማን ኤርትራ ትከተኸዶ ዘላን ምስ ተጋሩ ፅምዶ ክንብል ከለና ልክዕ ከምቲ ምስ ሱዳናውያን ሽርክነት ንገብሮ ዘለና ነቲ ናይ ሕሜት ሓይሊ ድዩ ካል ናብ ኤርትራ ከይመፅእ ዝግበር ዘሎ ልክዕ ከምኡ ድማ ምስ ተጋሩ ዝግበር ዘሎ ካብኡ ዝፍለ ስትራተጂ ይኮነን ነዚ ስፒን ክገብርዎ ክጠውይዎ ስለ ዝፍትኑ ዘለው እዮም ግን ብኩሉ መልክዕ ድመፅእ ዘለካ እቲ እንደራ ስምዑ ብዝኻ ከምዛ ኤርትራሲ ናይ ትግርኛ ኣይኮነትን ዝብሉሲ ገለ ሕማም ዘለዎም እዩ ወይ ከንሻን ካቶሊክን እዮም ወይ ከዓ ኣስላም እዮም ወይ ከዓ ኣደናቁር ትግርኛ ማለት ካቶሊክን ከንሻን ዝተጋሰስዎም ትግርኛ እዮም ወይ ከዓ ኣደናቁር ዋላ ሓንቲ ዘይፈልጥ ረዲእ ዘይብሎም ትግርኛ እንቶም ከም ዝብሉ እምበር ትግርኛ ሲ ናይ ብሓቂ ሕልና ዘለዎ ሰብ እዚ ሕጂ ሰብ ዲ ሮበት ኣነ ይፈልጥን እየ ግን ትመልሲ ስለምንታይ ዝህቦ ዘለኹ ቴንክ ዩ ጥራይ ክብሎ ዝደሊ ነቲ ሓድነት ህዝቢ ኤርትራ ንምሕያል ፀላኢ ዝጥቀመሉ ቃላት ተጠቂሙ ድመፅእ ዘሎ መን እዩ ኤርትራዊ ድዩ ትግራዋይ ድዩ ኣይ ሃቭ ኖ አይዲያ ጀነራል እተን ዝጥቀመለን ዘሎ ቃላት ግን ንኤርትራውያን ቅርሕንቲ ንምፍጣር ዝጥቀሙለን እዮም ተርዲኦም ኣለዎም ከኒሻ ካቶሊክ እዚ ነቲ ፒላርስ ናይቲ ሕብረተሰብ ንምፍራስ እዩ ክርስትና ናይ ኤርትራ ካቶሊክ ኦርቶዶክስ ከኒሻ እዩ ዘለዎ እዚ ቅቡል ሃይማኖታት እዩ ንዑ ኣብ መንጎ ሓደጋ ንምፍጣር ሽዑ ድማ ኣብ መንጎ ክርስትያንን እስላምን ከምኡ ድማ ኣብ መንጎ እቲ ብሄራት ኩለን እተን ኣገደስቲ ነጥብታት ንዐን ንምግርጫው ኩሉ ዝከኣሎም ካርታቶም ሒዞም እዮም ዝጓዩ ዘለው ቴንክ ዩ ህዝቢ ኤርትራ መመሊሱ እቲ ፀላኢ ናቱ ብኸመይ ክመፅእ ከም ዝኽእል እዮም ዘፍልጥዎ ዘለው እስኻትኩም ትሪገር ትገብርዎ ወይ እውን ተቆጥዕዎ ሰብ ከምዘየለ ድማ ምግንዛብ የድሊ ኣብ ኤክስ ስታይለ ከፊተ ፅሒፈ ኣለኹ ኣነ ዊ ሜይ ሊቭ ኣውትሳይድ ካብ ኤርትራ ወፃኢ ንነብር ክንህሉ ካብ ኤርትራ ወፃኢ ክንነብር ንኽእል ኢና ኤርትራ ግን ኣብ ውሽጥና እያ ትነብር ንሕና ካብ ኤርትራ ወፃኢ ኣለና ኤርትራ ኩሉ ግዜ ኣብ ውሽጥና እያ ትነብር ኣብ ኣዕፅምትና ኣብ ክብርታትና ከምኡ ድማ ኣብቲ ኩርዓትና ኤርትራ ኣላ ኣካል ናይቲ ኩርዓትና እያ ናይ ኤርትራ ፀላእቲ ትዛዕበየ ናይትሜር ወይ እውን ትዝኸበ ብድሆናቶም እንታይ እዩ ንኤርትራ ኣብ ልብና ተሰኪምና ስለ ንኸይድ ካበይ ገይሮም ከውፅዋ ይኽእሉ ካባና ኖ ማተር ዌር ዊ ኣር ኩሉ ግዜ ኤርትራ ምሳና ኣላ እቲ ንሳቶም ዝሃንደስዎ ኣብ ልዕለና the plan was clear እቲ ናቶም ፕላን እንታይ ነይሩ ብእገዳ ጌርካ ምድኻማ ቁጠባ ናይ ኤርትራ ከም ዝርመስ ምግባር ከምኡ ድማ ነቲ ህዝቢ ኣብ ዝተፈላለየ ዓለማት ኣብተን ዝበለፀ ሃገራት እውን ናይ ወረቐት ዕድል ክረክብ ከም ዝኽእል ኣብ ሱዳን ብሲቪል ዎር ህዝቢ ክቃፀል ከሎ ግን ከምኡ ዓይነት ዕድል ኣይንርኢና ዘለና ኣብ ሶማልያ ኣብ የመን ሰብ ክቃፀል ከሎ ከምኡ ዓይነት ዕድላት ንርኢ ኣለናን ስለዚ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ንፁር ንምዃን ዝኣክል ማለት እዩ
ኤርትራውያን ድማ ካብቲ ሃገሮም ስከዱ ናብ ኤርትራ ንኸይመለሱ ተስፋ ንክቆርፁ ብኤርትራውነቶም ድማ ሓኺኾም ከምዚኦም ሓደ ሓደ ናይ ፌደሬሽን ባንዴራ ኢሎም ከም ዝኸዱ ክትገብሮም እንተተኻይል ድማ ብዘይ ባንዴራ እውን ክጠፉ ትግራይ ትዕወት ኢሎም እውን ጠቕላላ ነቲ ሃገር ክኸሕድዋ እውን ክሳብ ዝኽእሉ ክትገብሮም ስለዚ ታሪኾም ከም ዝፅዮኑ ክትገብሮም ኩሉ እትተፈተነ ብሕማቕ ኣወዳድቓ ፈሺሉን ጥዋዕዋዕ ኢሉን ብዘይ ፍረ ተበቲኑ እቲ ህዝቢ ድማ እቲ መንእሰይ ድማ ናብ ቤቱ ይምለስ ከም ዘሎ ናብ ሃገራውነቱ ይምለስ ከም ዘሎ ካብ መዓልትና መዓልቲ ንሪኦ ዘለና እዩ but what they don't understand ብዛዕባ ኤርትራውያን ዘይርድዎም ነገር ኣምላኽ መስገን ድማ ነዚ ነገር ዘይርድዎም ምዃኖም is Eritrea is not just a place it's a purpose ኤርትራ ከም ሓደ ቦታ ሃገር ጥራይ ዘይኮነስ ከምዚ ህዝቢ ከም ዕላማ ናቱ ነቲ ሃገራውነት ንክሕልዎ ከም ዕላማ ናቱ ገይሩ ዝወሰዶ እዩ ንደገ ክተውፅኦ ትኽእል ኢኻ ብዝተፈላለዩ ዕድላት ጌርካ ክስሕቦ ትኽእል ኢኻ ምስ ከደ ግን ሃገሩ ኣይርስዕን ሃገራውነቱ ኣይርስዕን ንሃገሩ ድማ ኩሉ ግዜ ክሕግዛ ብዝከኣሎ ዓቕሚ ክሕግዛ እዩ ዝፍትን we know our challenges ፀገም ናይ ኤርትራ ዝኾነ ይኹን ቴሌቭዥን ኣየድልየናን እዩ we know it ብቢቢሲ ምንጋር የድልየካ ብኣልጀዚራ ምግላፅ የድልየካ ፀገም ናይ ኤርትራዊ ፅቡቅ ገይሩ እዩ ዝፈልጦ እናፈለጡ ከሎ ግን ንሃገሩ ዝድግፍ ምክንያቱ ነቲ ፀገም ንሕና በዓልና ክንኣልዮ ዳ እምበር መፅኡ ከኣልየልና ዝኽእል ሓይሊ ነቲ ሃገርና ክምንጥል ዝደሊ እምበር ከምዘየለ ስለ ዝርዳእና ንኤርትራ ካብ 50ታት ጀሚሩ ናፅነታን ልኡላውነታን ንኸይትረክብን ዝዕንቅፅ ዝነበረ ሓይሊ ሎሚ እውን ነቲ ናፅነትና ከጥፍእ ዝደሊ ዘሎ ሓይሊ ኢትዮጵያ መጋበርያ ንኢትዮጵያ ከም መጋበርያ ገይሩ ዝኸይድ ሓይሊ ከም ዘሎ ፅቡቅ ጌርና ኢና ንፈልጥ ስለዚ ኤርትራ ህያብ ናይ ሰማዕታት ስለ ዝኾነት ኩሉ ኤርትራዊ ንዓዓ ንምዕቃብ ብዝከኣሉ ክጎይ ዝፍትን ኢለ ቀፂለ ድማ እንታይ ኢለ ፅሒፈ ኣለኹ so who are we መን ኢና ዳ ኤርትራውያን ድሕሪ ኢልና Eritreans are built different ፍልይ ዝበልናን ፍሉያት ህዝቢ ኢና እንተበልና ድማ ምግናን ኣይኮነን ወይ ትዕቢት ኣይኮነን ፍሉያት ስለ ዝኾንና ነፍሲ ወከፍ ሰብካ ፍሉይ ኮይኑ ስለተፈጥረ we carry an ironclad unity ኣዝዩ ጥምረት ዘለና ኢና ኣተሓሳስባና ድማ ሽግርና ባዕልና ክንፈትሕ ንኽእል ኢና ዝብል ኣተሓሳስባ ዘለና ነፍስና ክንክእል ብነፍሰ መርኮሳ ክንዓቢ ንደሊ even ወላ እውን ኣብ ዝተፈላለዩ ዓለማት ፋሒልና ከለና ንኤርትራ ግን ኣብ ልብናን ኣብ ኣእምሮናን ሒዝናያ ንኸይድ ኢና ናትና ልኡላውነት ናትና ሃገራዊ መንነት ናትና መፃኢ ኩሉ ግዜ ኣብ ኢድና ዳ እምበር ምስ ማንም ክንዛተየሉ ንደሊ ከም ዘይኮነ we have a long way to go but we will walk it with dignity hope and unshakable pride ስለዚ yes ነዊሕ ጉዕዞ ከቢድ ጉዕዞ ንሃገርና ንምዕባልን ልኡላውነትና ንምዕቃብን ይፅበየና ኣሎ ግን ነዚ ድማ ህድይ ኢሉ እቲ ህዝቢ ክኸዶ እዩ ነቲ ጉዕዞ ብክብሪ ክብረትናን መንነትናን እንታይነትናን ከይሸጥና ተስፋ ከይቆረፅና ብኩርዓት ከይድና ክንዕወተሉ ኢና ስለዚ ኤርትራ ንዓኻ ከንታያ ትብል ዝብል ፅሕፍቲ ፅሒፈ ኣለኹ ኣብ ኤክስ ናትኩም ርእቶ ፀሓፉ ሼር ግበርዎ ነቶም ፀረ ኤርትራ ድማ መርዞም ኮይኑ እዩ ዝሕምሞም እስከዚያ ዘረባ ስምዕዋ እዞም ሰባት እዚኣቶም ናብ ፍርዲ ቤት ስለምንታይ ዘይቀርቡ ናይ ገለ ክንብል ከለና ኣለና ድዩ ብቑሕ ቤት ፍርድታት ኣለና ድዩ ክኢላታት ፈረድቲ ኣለውና ድዮም ክኢላታት ሎየርስ እዚ እውን ኣብ ግምት ክኣቱ ዘለዎ ይመስለኒ ኣብ ፍርዲ ዘይቀርቡ ገበን እንተልይዎም ከምዝን ኣነፂሮም ዘይቕርብዎ ዝብል ዘረባታት ትሰሚዕ ኢኻ ካብ ኤርትራውያን ትሰምዕ ካብ ወፃኢኛታት እውን ትሰምዕ እቶም ኤርትራውያን ጉዳዮም ይክዛረብሉ ኣለዎ እቶም ወፃኢኛታት እንታይ ኣትዎም ኢድ ከም ዘለዎም ከፈልጡ ድዮም ሓደ ገበን ዘይብሎም ኮይኖም እምበር ቤት ፍርዲ ዘይቀርቡ ገበናት ከም ዘሎ ተዘርዚሩ ብሱሳ ገጽ ዝኣክል በብሓደ ተነጊሩ እዩ እዚ ምስቲ ዝነበረ ኩነታት ዝኸይድ ዝበሃል ዝነበረ ብጭብጢ እዚ ንኩሉ ኣብ መንግስቲ ዝነበረ ስራሕኛታት ብደረጃ ሓለፍቲ ይኹን ታሕተዎት እዚ ኩሉ ተገሊፁ እዩ እዚ እቲ ጉዳይ ተባሂሉ እዩ እቲ ገበናት ፍርድ እዩ ምናልባሽ ገለገለ መንግስቲ ኣብ ፍርዲ ክበፅሑ ኣለዎም ከምዚ ኣለዎም ፍርዲ ክብፅሕዎም ኣለዎ ዝበሃል ይህሉ ገለገለ እውን ዋ በቲ ጋብኩም ዳኣ ፍትሕዎም ዝብሉ ኣለዉ ምክንያቱ እሳቶም እውን ኢዶም ስለ ዝፍለጥ ኣብ ካልእ ፀገማት ከይበፅሕ ተባሂሉ እውን ከምታት ዝበሃል ኣሎ ስለዚ ኣነ መስለኒ እዞም ሰባት እዚኣቶም ኣብ ኢድ ፀላኢ ኮይኑ ዘለዉ ኣብ ኢድ ብፆቶም ኣብ ኢድ መሳርሕቶም ብዝያዳ ነቶም መሳርሕቶም ነቶም ብፆቶም ኣብኡ ዘለዉ ብዝያዳ ተሓሳስብ ንስቕም እዛ ቪድዮ እዚኣ ካበይ ወፂኣ ናይ ብሓቂ ገሪማትኒ እያ እቲ ኣገዳሲ ነጥብታት ኣብኡ ዝለዓል ድማ
حدا كابتي حتونا هزبيو اتمال سدما سمعكم اللهم حجي أمو داي سلازلوه حانت فيديو ترايكبكم About Eritrea. I know that you're the safest country in Africa. Safe, yes. Yeah, like I can leave my bike and no one will steal. Yes. It's clean. Clean, yes. They're very good. You're right. You're Very, correct. very good at cycling. You like to cycle? Yes, cycling. Yeah. In Eritrea, Binam Gurmai. Did you know Binam Gurmai? Yeah. Yes. I know him. They're so nice. He's my friend. Yeah. No, I'm joking. أتزن متشوات زياتن سزا فيديو كوريس أم شير جيرو مالو ناي بحكي كورينا About بزياتهم Eritrea. أبزيا وينكم زيا جيرو موريدو ما ناير ترى منسيات حسانات ناي بحكي تسفا زهبو برايت صغونو مكوحات بهيروس ناتهم دما كرعاتن حقوساتن نزيهم بمرايا نزا فيديو كوريس أما شير كبروا بمرايا أزيت حقوسي ناي بينيام شم دما بيني لنكني زخر سراح جيرو كلن إرتراويان أخرعكمنا كرعاتي هابكم بيني مبلك على كوين وزيو إرتراويان دمانة تستيج غنة كبابة بمولو عابس الواه نايبا حق بينيام كاب كميز بلا حجر كم زمزن كاب كميز بلا زيجا زيجاتات كم زمزن لعلو كل دما بشكليتا زبهالك ساعة كندي بإرتراويان فتو سبورت مخانو بعلم درجة أغالبو نخركب عبس راح سريحهم اللو نبينيام عود رايدي كونس نايتهم كلهم أبو مزيوم نتكونتات زدام قدما عبو كومبليمنت يغني لنا حزب جرمن كل جزء إذا تقبروا نبينيام يكون خالد نبي حكي زحقوسيو على تناسنا فرانكفورتون بفلوي الجبابي تبعيلو فلذي صبغ صراح بين دما أبز ما تزولو ودرات أملاق صالوت إهابكا نقولهم سبورتنياتنا يرترا دما يغني لنا قبل دلي نايلو مارس أبز كودي لايك جبرو سبورت جبرو دقفكم أي توحدو مزيادة رفقات فكم كم عايز